أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كتاب البيوع. بۇ بەيئىلەرنىڭكى كىتابىدۇر دەيدۇ ئەمدى. بەيئىلەر. كىتابۇل بۇيۇئى. بۇ بەيئىلەرنىڭكى، يەنى ئېلىم-سېتىم، تىجارەتلەرنىڭكى كىتابىدۇر بۇ دەيدۇ. بىز ئەمدى مىشكاتۇل ماسابىھ دېگەن كىتابنى ئوقۇۋاتىدۇق ئەنە. ئوقۇپ، ئەنە ئالدىنقى دەرسىمىزلەردە ئىمان، تاھارەت، زاكات، روزا، ھەج دېگەن مۇشۇ قاتارلىق، يەنى ئىبادەتنىڭكى ئۈستىدىكى بولغان پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ توغرىلىق نېمە دېدى؟ مۇشۇنىڭ ئۈستىدىكى دەرستە مانا ھەدىسلەرنىڭكى ئوقۇلۇش ئەھۋالى ئۇ نېمە قىلدى؟ يۇقىرىدا تۈگىدى. مىشكاتۇل مەسابىھ دېگەن كىتابنى. ئەمدى ھوقۇق ئىككى خىل، بىر قانچە، يەنى ئۈچ خىل بولىدۇ، تۆت خىل دېسەم بولىدۇ. بۇنىڭدا بىرىنچىسى ھوقۇقۇللا. يەنى ھوقۇقۇللا دېگەن، يەنى ئاللا تائالانىڭكى خالىس، ئاللانىڭكى بەندىلەرنىڭكى ئۈستىدىكى نېمىلىرى ئۇ؟ ھەقلىرى. ئۇ قاۋۇ، مانا ئۇ بەندىلەرنىڭكى، يەنى كىشىلەرنىڭكى ئاللاغا بار بىر ئىكەنلىككە ئىشىنىش. مانا ئاللانىڭكى بۇيرۇغان بارلىق ئەمەللىرىگە ئەمەل قىلىش. ۋە ئۇنىڭدىن باشقا، مانا ناماز، زاكات، ھەج ۋە روزا تۇتۇشتىن ئىبارەت بولغان، مانا بۇ ھەقلەرنىڭكى ئۆزى، مانا مۇئمىن، مۇسۇلمان دېگەن ئادەمگە نىسبەتەن ئاللانىڭكى خالىس ئۇ كىشىلەرنىڭكى ئۈستىدىكى نېمىسى ئۇ؟ ھەقلىرى. يەنە بىر نېمە بار؟ بۇ بەندىلەرنىڭكى نېمىسى ئۇ؟ ھەقلىرى. ئەمدى بەندىلەرنىڭكى خالىس ھەقلىرى دېگەن نېمە؟ ئۇ مۇئامىلات. يەنى ئېلىم-سېتىم، تىجارەت، ئارىيەت ئۆتنىگە بېرىش، گۆرۈگە قويۇش دېگەندەك، مۇشۇ نەرسە نېمە قىلىدۇ؟ ئۆز ئىچىگە ئالىدۇ. ئەمدى ئۇنىڭكى بەزى ھەقلىرى بار، ئۇ ھەق ئىككى تەرەپتە مۇشتەرەك. ئەمما ئاللانىڭ ھەققى سەل نېمىراق، يۇقىرىراق. يەنە بىر ھەقلەر بار، ئۇ ھەقلەرنىڭكى ئۆزى يەنە مۇشتەرەك، ئەمما بەندىلەرنىڭكى ھەققى بۇ سەل نېمىراق، جىقاراق، يەنى كۈچلۈكرەك بولىدۇ. يەنى دېمەك، بۇ ھەق-ھوقۇق مانا بۇ تەرەپتە يەنى مۇشۇنداق تۆت خىل بولىدۇ. شۇڭا بىرىنچى بولۇپ ئاللانىڭكى ھەقلىرى بولغان ھوقۇقىنى مانا يۇقىرىقى كىتابلاردا، يۇقىرىقى دەرسلەردە نېمە قىلدى، ئۇنى دەپچۇ ئۆتۈلدى ئەمدى. شۇڭا مۇسەننىپ رەھمەتۇللا ئەلەيھ مانا مۇشۇنىڭغا ئاساسلىنىپ، بىرىنچى بولۇپ ئاللانىڭكى بەندىلەرنىڭ ئۈستىدىكى ھەققى بولغان مانا شۇنداق ئىمان، ئۇنىڭدىن كېيىن ئىمان بولىدۇ، ئىمان ئېيتىش، ئۇنى گۇناھى كەبىرە، ئۇ بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن مۇشۇنىڭغا ئالاقىدار بولغان، مەسىلەن، ئىلىم، ئىلىم ئوقۇش ۋە ئۇنىڭدىن باشقا مۇشۇنداق ناماز ئوقۇش دېگەنلىدەك بۇ ئالاقىدار بولغان بابلارنى يۇقىرىدىچۇ كەلتۈردى. شۇنىڭدەك، مانا بۇ ھېلىقى ئاللا تائالانىڭكى، مانا جازا ھەم كاپپارەت دەپ بەكىتىشمۇ ئاللانىڭكى نېمىسى ئۇ؟ ھەققى. يەنى بىر ئادەم گۇناھى كەبىرە قىلغان بولسا، مەسىلەن، ھارام ئىشلارنى قىلغان بولسا، ئىسلام دىنىمىزدىن ئۇ جازالاش بەكىتىلگەن بولسا، مانا بۇنىڭغا ئالاقىدار بولغان كىتابۇل كەبائىر ۋە نىپاق دېگەن ئۇ بابتا، يەنى كىتابتا نېمە قىلدى؟ ئۇ يەردە تۈگىتتى. ھازىر ئەمدى ئىككىنچىسى بولغان بەندىلەرنىڭكى ھەققى، ھوقۇقى بولغان نېمىنىڭكى ئۈستىدە توختالدى؟ مۇئامىلات. يەنى ئېلىم-سېتىم، تىجارەت. مۇشۇلارنىڭكى ئىشلىرىدا بۇلار بۇ قانداق قىلىدۇ؟ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ توغرىلىق نېمە دېگەن؟ ئەسلى بەزى كىتابلارنىڭكى ئۆزىدە مۇشۇ كىتابۇل ھەج تۈگىگەندىن كېيىن ئەسلىدە كىتابۇل نىكاھ كېلىدۇ. ئەمدى بۇ يەردە ما ئادەم ئىمام بەغۋى رەھمەتۇللا ئەلەيھ، ئىمام مۇھيىسسۇننە بەغۋى رەھمەتۇللا ئەلەيھ ئۆزىنىڭ كىتابىنى كىتابۇل ھەجنىڭكى پائالىيىتى تۈگىگەندىن كېيىن، يەنى ھەج پائالىيىتى، ئۇنىڭدىن كېيىن مۇشۇ ھېلىقى بەيئىنىڭكى نېمىنى كەلتۈرۈپتۇ. بۇ يەردە بۇ نېمە ئۇ خالىس بەندىلەرنىڭ ھەققى بولغاندىن كېيىن ئىككىنچى دەرىجىدە بۇنى كەلتۈرۈپتۇ. ئۇنىڭدىن كېيىن ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا مۇشتەرەك ھەق ھوقۇق بولغان بولغاندىن كېيىن بۇ نېمە نىكاھ، تالاق دېگەنلەرنىڭكى ئۈستىدە بۇنىچۇ كەلتۈرگەن. ئەمما باشقا كىتابلاردا ھەجنىڭكى پائالىيىتى، ئەھكاملىرى تۈگىگەندىن كېيىن ئەسلىدە كىتاب نىكاھ دەپ كەلتۈرىدۇ. مەسىلەن، ھىدايە ۋە ئۇنىڭدىن باشقا مۇختەسەر ۋىقايە، شەرھ ۋىقايە دېگەن كىتابلاردا. ئەمدى كىتابۇل بۇيۇ. بەيئى دېگەن نېمە؟ بەيئى دېگەن ئېلىم سېتىم. يەنى نېمە قىلىش؟ ئۇنى ئېلىپ سېتىش. بۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى ئەرەبچىدە بەيئى. يەنى ئۇنى نېمە قىلىش؟ تىجارەت قىلىش. مۇنداق چىقىپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە ياكى سودا قىلىش. مانا بۇ دېگەن گەپ بولىدۇ. ئەسلى باءە يەبىئۇ بەيئەن دېگەن گەپنىڭكى ئۆزى، يەنى ساتتى دېگەن گەپ. يەنى بۇ ئادەم ساتتى. يەنى ساتتى دېگەن نېمە دېگەن گەپ؟ ئۇ ئادەمنىڭكى قولىدىكى ئەسلى بار بولغان، ئۆزىنىڭكى خالىس مۈلكى بولغان، مانا نەرسىنىڭكى ئۆزىنى بۇ ئادەم نېمە قىلدى؟ ئىككىنچى بىر ئادەمگە ساتتى دېگەنچۇ گەپ بولىدۇ. ئەمدى ساتتى دېگەنلىكتە ئەسلىدە، ئۆلىمالىرىمىزنىڭكى چۈشەندۈرۈشىچە، بەيئى دېگەن نېمە بولسا، مۇبادەلەتۇل مال بىل مال. يەنى مالنى مالغا نېمە قىلىش؟ تېگىشتۈرۈش. يەنى ئۇ ئادەمنىڭكى، ساتقۇچى ئادەمنىڭكى قولىدىكى بۇ مالنى، ئالغۇچى ئادەمنىڭكى قولىدىكى بىر مال بار، ئۇ پۇل. پۇلغا ئىككىسى نېمە قىلىش؟ تېگىشتۈرۈش، ھەر ئىككىلى تەرەپنىڭكى نېمە بولۇشى بىلەن، رازى بولۇشى بىلەن، شۇنىڭدەك ئۇ سېتىلغان نەرسىنىڭكى مانا شەرئىي ئىسلامدا بەكىتىلگەن ئاشۇ شەرتلەرگە چۈشكەن ئاساستىكى مانا مال دېگىلى بولغۇدەك ئاشۇنداق نەرسىنىڭكى ئۆزىنى مانا توغرا بىر شەكىلدە بولغان نەرسە نېمە قىلغان بولدى؟ تېگىشتۈرگەنچۇ بولدى دەيدۇ ئەمدى. يەنى بۇ نېمە ئۇ؟ بۇ بەيئى. ئەمدى بۇ بەيئىنىڭكى، يەنى بۇ تىجارەتنىڭكى، مانا سودا، ئېلىم-سېتىم، مۇشۇ ئىشنىڭكى زادى ئۇنى قىلمىسىچۇ بولمايدىغان مۇھىم بىر ئىشلارنىڭكى قاتارىدىن. چۈنكى ئىنسانلارنىڭكى تۇرمۇش ئىشىنىڭكى ھەممىسى ئاشۇ ئېلىم-سېتىمىغا نېمە ئېھتىياجى بار. چۈنكى بۇ ئىنسانلارنىڭكى بۇ دۇنيادا ئۆزىگە بولغان موھتاجلىق نەرسىنىڭكى ھەممىنى ئۆزى ئىككىنچى بىر ئادەمگە موھتاج بولماستىن، ئۇ نەرسىنى ئۆزىچۇ قىلالمايدۇ. مانا ئۆزى قىلالمىغاندىن كېيىن، ئۇ ئىككىنچى بىر ئادەمگە ئېھتىياجىچۇ بولىدۇ. ئېھتىياج بولغاندىن كېيىن ئۇنىڭغا قارىتا، ئاندىن كېيىن نېمە قىلىش لازىم؟ ئېھتىياج بولغان ئىككىنچى بىر ئادەمنىڭ قولىدا بولسا، ئۇنىچۇ ئېلىش لازىم. ئۇ ئېلىش قاۋۇ، مانا ئىسلام دىنىمىز، مانا ئېلىم-سېتىمدىن ئىبارەت بولغان. ھەر ئىككىلىسى رازى بولۇپ مۇشتاق قىلغان بولغان بولسا، بۇنى تىجارەت دەپ، بەيئى دەپ يولغا قويغاندىن كېيىن مۇشتاق قىلىش كېرەك. ئەگەر ئۇنداق قىلمىسا، ئۇ دۇنيادىكى ئېھتىياج بولۇپ قالغان نەرسىنى ھەممىنى بىر ئادەم قىلىپ بولالمايدۇ. مەسىلەن، يېمەك، ئىچمەك، كىيىم-كېچەك ۋە ھاكازا بىر نەرسە كېرەكنى قىلسىمۇ، ۋە ئۇنىڭدىن باشقا جىق نەرسە بار. ئۇنىچۇ ئۆز مۇستەقىل ھالەتتە قىلالمايدۇ. بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە، مەسىلەن، ئىنتېرنېت، تېلېفون ۋە ھاكازا دېگەندەك. ئەمدى بەيئى ناھايىتى بەك نېمە ئۇ؟ تىجارەتتىكى قانۇن. مۇشۇ ئىسلام دىنىمىزدىكى مۇشۇ نىزاملىرىنى بىلمەك بىر مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەم ئۈچۈن بۇ بەك نېمە ئۇ؟ مۇھىم. ئەمدى يۇقىرىقى شۇ ئىبادەت خالىسنىڭكى ئۆزىنىڭكى رەسمىي مەقبۇل بولۇش ئۈچۈن بۇ ئادەمنىڭكى تېپىپ يېگەن ئاشۇ ماللىرىنىڭكى جەزمەن ئىسلام دىنىمىز يول قويغان يول ئاساسىدىكى مانا ھالال كەسىپتىن تېپىلغان مالچۇ بولۇشى كېرەك. مانا شۇنىڭ بىلەن ئۇ ئادەم يېسە، ئىچسە، كىيسە، ئاندىن كېيىن يۇقىرىدىكى خالىس ئاللانىڭ ھوقۇقى بولغان نەرسە ئۇ نېمە بولىدۇ؟ مەقبۇل بولىدۇ. بولمىسا نېمە بولمايدۇ؟ ئۇ مەقبۇلچۇ بولمايدۇ. مانا بۇ ئېتىبارى بىلەن بۇ تىجارەت قىلىشنىڭكى ئۆزى ناھايىتى بەك نېمە ئۇ؟ بەك مۇھىم. تىجارەت قىلىشنىڭكى ئۆزى، مانا ھالال كەسىپتىن تىجارەت قىلىپ بۇنداق تاپماقنىڭ ئۆزى ئۇ نېمە؟ ئۇ پەرز. ئۇنىچۇ قىلمىسىچۇ بولمايدۇ. ئۇ ھەر بىر ئادەم ئۈچۈن ئېھتىياج بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇنى قىلىش نېمە دەيمىز؟ ئۇنى مانا پەرز دەيمىز. مانا بۇ توغرۇلۇق قۇرئانى كەرىمدە ناھايىتى نېمە بار؟ جىقچۇ ئايەتلەر بار. ئەمدى بۇيۇ دەپ كەلتۈرۈشى، بەيئۇننىڭكى جەمئىسى نېمە؟ بۇيۇ. ئەمدى بەيئۇن، بائە يەبىئۇ دېگەن گەپنىڭكى ئۆزىدە، مانا بائە دېگەن گەپ ساتتى دېگەن گەپ. يەنە بەزى ۋاقىتنىڭكى ئۆزىدە سېتىۋالدى دېگەن مۇنداق مەنىگىمۇ كېلىدۇ. سېتىۋالدى دەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە سېتىۋالدى دەپ مەنى كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ ئالدى كەينىگە قاراپ، ئۇنىڭكى نېمىسىگىچۇ ئاشتاقچۇ مەنە ئېيتىمىز. ئەمدى سېتىۋالغۇچىنىڭكى ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ ئىشتەرا، يەشتەرى دەيدۇ. ئۇ خېرىدارنىڭكى سېتىۋالغانلىقىنىڭكى ئۆزىنى نېمە دەيدىغان گەپ ئۇ؟ سېتىۋالدى دەپ ئىشتەرا، يەشتەرى دەپ كېلىدۇ. ھەم ساتتى دېگەن مەنىدىمۇچۇ كېلىدۇ. ئەمدى بۇ ئېلىم-سېتىمنىڭكى ئاساس ئىسلام دىنىمىزدا تۆت دانە رۇكنى بار. ئۇ قاۋۇ، بىرىنچىسى ئالغۇچى ئادەم بولۇشى كېرەك، ئىككىنچىسى ساتقۇچى ئادەم بولۇشى كېرەك، ئۈچىنچىسى سېتىلىدىغان مال بولۇشى كېرەك، تۆتىنچىسى ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا، مەسىلەن، سېتىۋالغۇچى ئادەمنىڭكى پۇل بولۇشى كېرەك. مانا مۇشۇ تۆت نەرسە مانا بەيئىنىڭكى نېمىسى بولغان بولىدۇ؟ رۇكنىچۇ بولغان بولىدۇ. مانا مۇشۇ تۆت دانىنىڭكى بىرسى بولماي تارتىپ قالسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئۇ مال، يەنى تىجارەت نېمە بولمايدۇ؟ مېلىچۇ بولمايدۇ، ھەم تىجارەت بولمايدۇ. تىجارەت بولماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئۇ مال بولمىغان نەرسە ساتسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھارام بولىدۇ، تىجارەت، سودا بولمايدۇ. مەسىلەن، پۇل يوق تۇرۇپ بىر نەرسە ئالدىم دېسە، ھەم ئۇنى بولمايدۇ، ئۇ سودىچۇ بولمايدۇ. بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن مانا مۇشۇ ساتقۇچى ئادەم قانداق بولۇشى كېرەك؟ مانا ئەقىل ھوشى جايىدا بولۇشى كېرەك، ئانداق بولۇشى كېرەك، مۇنداق بولۇشى كېرەك، ئۆزىنىڭكى مۈلكى. مانا ھالال كەسىپ بىلەن تاپقان، مانا نېمە بولۇشى كېرەك؟ مانا مۈلك بولۇشى كېرەك، دېگەن ئىدۇق. سېتىۋالغان ئادەم يەنە ئاشۇنداق بولۇشى كېرەك. ئەمدى پۇل بولۇشى كېرەك. يەنە بىرسىگە سېتىلىدىغان مال بولۇشى كېرەك. بۇ مالنىڭكى ئۆزى ئەنە، بۇ ماددىي ھەم ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئىگە بولالايدىغان مەنىۋى بىر نەرسىچۇ بولۇشى كېرەك. مانا مۇشۇ تۆت نەرسىنىڭكى ئاساسى مانا بەيئىنىڭكى نېمىسى بولغان بولىدۇ، رۇكنىچۇ بولغان بولىدۇ. ئەمدى بۇرۇنقى دەۋرنىڭكى ئۆزىدە بۇ تىجارەتنىڭكى نېمىسىنى مانا ئاسانچۇ ئۇققىلى بولىدۇ. ھازىر ئەمدى، بۇ تۆت نەرسە ئاساس رۇكۇن قىلساقمۇ، بۇنىڭكى بىر قانچە شەرتلىرى بار. بۇنى ئاشۇ كىتابۇل بەي دېگەن مۇشۇ پىقھىي كىتابلاردا بۇنى كەڭ دائىرىدە ئوتتۇرىغا قويۇلىدۇ. ھەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسلىرىدىمۇ ھەم ئۇچۇ بار ئەمدى. بابۇل كەسبى ۋە تەلەبىل ھالالى. بۇ كەسىپ قىلىشنىڭكى ۋە ھالالنى تەلەپ قىلىشنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. ئەمدى كەسىپ دېگەن نېمە؟ كەسەبە يەكسىب كەسىپ دەيدۇ بىر ئادەم ئىشلەش. يەنى ئۇ ئادەمنىڭكى ئۆزى، يەنى بىر ئىشنى قىلىمەن دەپ ئۆزىنىڭكى ھەرىكىتى، مانا ئۆزىنىڭكى مۇشۇ ۋاقتىنى چىقىرىش ئارقىلىق، يەنى ئۆمرىنىڭكى ئۆزىنى ئۇ ئادەم ھەرىكەت قىلغان بولسا، ئۇ نەرسىنى قولغا كەلتۈرىمەن دەپ، ئۇ نېمە بولغان بولىدۇ؟ ئۇ كەسىپ بولغان بولىدۇ. يەنى كەسىپ قىلىشنىڭكى ئۆزى ناھايىتى بەك ئىسلام دىنىمىزدا نېمە ئۇ؟ مۇھىم. چۈنكى بىر ئادەمنىڭكى مانا دۇنيادا ياشايمەن دېيىش ئۈچۈن جەزمەن ئۇ ئادەم ئۇ كەسىپ قىلىپ، ئۇ ئۆزىنىچۇ نېمە قىلىش كېرەك؟ مۇشۇ ئاللا تائالا قاچانلىققىچە مانا جېنىنى ئالىدۇ، شۇڭغىچىلىك داۋاملاشتۇرۇش ئۈچۈن، خار بولماسلىق ئۈچۈن، مانا ھالال بىر نەرسىنى ئۆزىگە مانا، ئەكېلىش ئۈچۈن، شۇنىڭدەك بالا-ۋاقىلىرى بولسا، مانا ئۇ نەرسىنى، مانا ئۇ ھارام، خار بولۇشتىن ساقلىنىش ئۈچۈن كەسىپچۇ قىلىپچۇ ئىش ھەرىكەت قىلىپ چالىشىش، يەنى ئىشلەپ، مانا مۇشۇنداق قىلىش نېمە ئۇ؟ پەرز. بۇ نېمە ئۇ؟ ئەڭ پەرز بولىدۇ. ئىسلام دىنىمىزدا مانا ئىشلەشلىكى ئۆزى. بۇ ناھايىتى بەك نېمە ئۇ؟ مۇھىم. يەنە بىرسى ئاندىن كېيىن تەلەبۇل ھالال. مانا ھالالنى تەلەپ قىلىش. كەسىپ قىلغان ۋاقتىدىكى ئۆزىدىمۇ شۇ كەسىپ قىلىپ ئۇ ئادەم ئۆزىگە كەلتۈرگەن شۇ ھېلىقى مەنپەئەت ۋە ئائىلىسىگە ۋە باشقىلارغا كەلتۈرگەن مەنپەئەتنىڭكى ئۆزى مانا ھالال. يەنى ئىسلام دىنىمىزدا ئۇ نەرسىنىڭكى ئۆزى نېمە بولۇشى كېرەك؟ ئۇ ھالال بولۇشى كېرەك. يەنى ھالال يولدىن ئاشۇنداق كەسىپ قىلىپ تاپقان نەرسىچۇ بولۇشى كېرەك. مانا بۇ ھالال نەرسىنىڭكى ئۆزىنى كەسىپ قىلىپ تېپىشنىڭكى ئۆزى، بۇ ئىسلام دىنىمىزدا ھەر بىر مۇئمىن، مۇسۇلمان ئۈچۈن نېمە بولغان بولىدۇ؟ ئۇ پەرز بولغان بولىدۇ ئەمدى. چۈنكى ئۇ تاپقان نەرسىنىڭ ئۆزى ھالال كەسىپتىن بولمىسا، ھارامدىن بولۇپ قالغان بولسا، ئۇ ئادەمنىڭكى مانا ئاشۇ ھوقۇقۇللا دەۋاتقان ئاشۇ ناماز، زاكات ۋە ئۇنىڭدىن باشقا ھەجدىن ئىبارەت بولغان دۇئا، مۇشۇ تىلاۋەت قاتارلىقلارنىڭكى ھەممىسى نېمە بولمايدۇ؟ ئۇ مەقبۇلچۇ بولمايدۇ. بۇ نېمە ئۇ؟ بەك مۇھىم، بۇ پەرز. شۇنىڭ ئۈچۈن تىجارەت قىلماقچى بولغان ئادەم، بىر ئىش قىلماقچى بولغان ئادەم، دۇكان ئاچماقچى بولغان ياكى شىركەت قۇرماقچى بولغان ئادەمنىڭكى ئۆزى ئالدى بىلەن شۇ ئىش توغرۇلۇق ئىسلام دىنىمىز نېمە دەيدۇ، بۇنى ئالدىن ئالا نېمە قىلىش كېرەك؟ بىلىشى كېرەك. شۇ بىلگەندىن كېيىن، ئاندىن كېيىن مانا شۇ ئىشنى قىلغان بولسا ئۇ ئادەم، شۇ قىلغان تىجارەتنىڭكى ئۆزىدە مانا بۇ ھارامنى قىلدىمۇ، ھالالنى قىلدىمۇ، بۇنى نېمە قىلالايدۇ؟ بىلالايدۇ ئەمدى. ئەمدى شۇ ئادەمنىڭكى مۇشۇ دۇنيادىكى ئىبادەتنىڭكى مەقبۇل بولۇشى، شۇ قىلغان تىجارەتنىڭكى توغرا، ھالال بولۇشىغا باغلىق بولغاندىن كېيىن، بۇ ئادەمنىڭكى ئۇ دۇنيادىكى ھاياتىدىكى قانداق بولۇشىمۇ ھەم شۇ ئادەمنىڭكى مۇشۇ قىلماقچى بولغان شۇ ئىش ئوقەتلىرى ۋە تىجارەتنىڭكى، ئاش كەسىپنىڭكى ھالال بولۇشىغا نېمە ئۇ باغلىق. شۇنى قارىغان ۋاقتىمىزدا بۇ ئىش نېمە ئۇ؟ ناھايىتى مۇھىم ئەمدى. بىرىنچى پەسىل. مىقداد ئىبنى مەدى كەرەب رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى مىقداد. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. يېمىدى ھېچقانداق بىر ئادەم يېمەكنى ھەرگىز ياخشىراق، شۇنىڭدىن كېيىن يېگەي ئۇ ئادەم ئۆزىنىڭكى ئىككى قولىنىڭكى ئىشىدىن. يەنى ئۆزىنىڭكى ئىككى قولى، مانا ئىشلەش ئارقىلىق يېگەن نەرسىدىنمۇ بەكرەك ياخشى بىر نەرسىنى ھېچقانداق بىر ئادەم ھەرگىز مەڭگۈ نېمە قىلمايدۇ، يېمىگەنمۇچۇ بولىدۇ دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مانا ھەرقانداق بىر ئادەمنىڭكى ئۆزىنىڭكى كەسپى، ئۆزى ئىشلەش ئارقىلىق، مەيلى ئۇ ئىشلەشنىڭكى ئۆزى، مەيلى ماددىي تەرەپتە بولغان دېھقانلىق، دېھقانچىلىق، چارۋىچىلىق، باغۋەنچىلىك، ئۇ ئىشلار بولسۇن، يا تىجارەت ئىشلار بولسۇن، ياكى بولمايتتى ئەقلىي ئەمگەكتىن ئىبارەت بولغان ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە مانا مۇنداق بىر ئىش بولسۇن، مانا ئۇ ئادەمنىڭكى ئۆزى شۇ ئۆزى بىۋاسىتە قىلغان، ئاشۇ بىۋاسىتە قىلغان ئىشتىنمۇ مانا ناھايىتى ياخشى، پاكىز بۇنداق بىر نېمە يوق، ئەمەلچۇ يوق دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مانا بۇنىڭغا قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە ھەر بىر ئادەمنىڭكى ئۆزىنىڭكى بىۋاسىتە ئۆز ئەمەل. ئەمدى بۇ يەردە ئۆزىنىڭ ئىككى قولىنىڭكى ئەمىلىدىن دېدى. ئەسلى ئىش قىلىشتا كۆپىنچە ۋاقىتنىڭ ئۆزىدە نېمىدە ئىشلەيدۇ؟ قولدا ئىشلىتىدۇ. ئەمدى ھەر قانداق ئىشنى قولدا ئىشلەيدىغان گەپ، قول ئاساسىي ھەرىكەت قىلىدۇ. بۇ ئېتىبار بىلەن شۇڭا نېمە دېدى؟ بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام يەدەيھى دېدى. ئەمدى قولدا ئىشلىمەيدىغان نەرسە بار. ئۇ ئارقىلىق، يا مەسىلەن، پىكىر، تەپەككۇر ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل ئىشلار بار. مانا بۇ ئۇمۇچۇ شۇنىڭ قاتارىغا نېمە قىلىدۇ؟ كىرىدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مانا ئىسلام دىنىمىزدا بىر ئىشنىڭكى مانا ئەڭ ھالال، ئەڭ ياخشى بولۇشى، ئۇ ئادەمنىڭكى ئۆزى بىۋاسىتە ئىشلەش ئارقىلىق، مەيلى تىجارەت، مەيلى نېمە، مانا دېھقانچىلىق يا چارۋىچىلىق ياكى بولمايدۇ، باشقا بىر يەردە خىزمەت قىلىش ئارقىلىق تاپقان پۇلنىڭكى ئۆزى بەك نېمە ئۇ؟ ياخشى. مانا بۇ نېمە ئۇ؟ ھالال. ئانداق بولغاندىن كېيىن ئۇ ئادەم مانا ئىشلەشكە، مانا كۈچىنى يەتسە، ياش بولسا، ئۇ ئادەم مانا ياخشى ئىشنى قىلىشقا مەمۇر بولغاندىن كېيىن شۇ ئىشنى قىلىشچۇ كېرەك. ئۇ ئادەمنىڭكى ئىشلىمەي، يېتىپ، ئاشۇنداق بۇلاپ، تالاپ، ئاشۇنداق ئالداپ، ئاشۇنداق قىلىۋېرىشنىڭكى ئۆزى بۇ ئادەمگە نىسبەتەن ئەڭ نېمە بولغان بولىدۇ؟ ناچار مالچۇ بولغان بولىدۇ. ۋە دەيدۇ يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن ئاللا تائالانىڭكى پەيغەمبىرى بولغان داۋۇت ئەلەيھىسسالام بىرتى يەيتتى داۋۇت ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئىككى قولىنىڭكى ئەمىلىدىن. يەنى ئۆزى ئىشلىگەن بىۋاسىتە ئۆز ئەمەلنىڭكى ئۆزىدىن نېمە قىلدى؟ داۋۇت ئەلەيھىسسالام مېنى يەيتتى، ھەتتا شۇ پەيغەمبەر پادىشاھ تۇرۇقلۇغۇن دەپچۇ شۇنداق دەيدۇ. ئەمدى داۋۇت ئەلەيھىسسالام نېمە ئىش قىلدى دېسە، قۇرئانى كەرىمدە دېگەندەك، ۋەئەللەمنا لەھۇ نېمە، لەبۇسە قەمىسىن، لەھۇ دېگەن ئاشۇ مەزمۇندىكى ئايەت بارغۇ ئەمدى. مانا، ئاشۇ ئايەتكە ئاساسەن، بىز داۋۇت ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مانا بۇ ھېلىقى تۈمى چاپاننى ئىشلىتىشنى نېمە قىلدۇق؟ ئۆگەتتۇق. ئۆگىتىش ئارقىلىق كىشىلەرگە مۇشۇنداق ئۆگەتىپ، مانا بىز ئۇ داۋۇت ئەلەيھىسسالامغا ئۆگەتتۇق. ئانداق بولغاندىكىن داۋۇت ئەلەيھىسسالامنىڭكى ئۆزى مۇشۇ ئىشنىچۇ ئۆزىچۇ قىلىتتى دەيدۇ ئەمدى. بۇ ئىشنى قىلىشتا نېمە ئىش قىلداق بولغان دېسە، داۋۇت ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، شۇ بىر كۈنى ئاللا تائالا ھېلىقى داۋۇت ئەلەيھىسسالام ئانداق ئىش قىلدى، مۇنداق ئىش قىلدى دەپ، مەن يەھۇدىينىڭ ئىچىدىن چىققان پەيغەمبەر بولغاندىكىن، شۇنداق بىر گەپ سۆز بولىدىكەن. شۇنىڭ بىلەن ئاللا تائالا بىر پەرىشتەنى ئادەم شەكلىدە ئەۋەتىپ، شۇ ھېلىقى داۋۇت ئەلەيھىسسالام ياخشى ئادەم بولغان بىلەن ئۆزىنىڭكى ئاشۇ قولىدىن كەلگەن، ھېلىقى ئۆزى بىۋاسىتە ئىشلىگەن ئەمەلنى قىلمايدۇ دېگەن گەپ شۇ يەردە نېمە قىلىدىكەن. ئۇنىڭدىن كېيىن مەن قانداق قىلسام بولىدۇ دەپ ئاشۇ يەردە بىر مەزمۇندا مۇشۇنداق توغرا بىر رىۋايەت بار. شۇنىڭ بىلەن ئۇنىڭدىن كېيىن مۇشۇ ئىشنى قىل دەپ ئاللا تائالا ئۆزى ئاشۇ ئۆگەتكەن ئاشۇ ھۈنەر ئارقىلىق، يەنى تۈمۈچىلىك دەيدۇ ياكى چاپان يا كىيىم-كېچەك ئەسكەرلەرگە تىكىش. مانا مۇشۇ ئىشنى مانا ئاللا ئۇ ئادەمگە ئۆگەتكەن. شۇ ئادەم ئاشۇ ئۆزىنىڭكى ئىشىنى، ئۆزىنىڭكى شۇنداق ھەم پادىشاھ، ھەم پەيغەمبەر تۇرۇقلۇغۇن ئاللا تائالا داۋۇت ئەلەيھىسسالامغا نېمە قىلغان؟ مۇشۇ ئىشنىچۇ ئۆگەتكەن. ئانداق بولغاندىكىن، مانا ئۆزىنىڭكى قولىدا بىۋاسىتە ئاشۇنداق ھۈنەر، كەسىپ، تىجارەت ۋە ئۇنىڭدىن باشقا ئىشلارنى قىلىشنىڭكى ئۆزى بۇ يېڭى بولغان ئەمەس. بۇرۇنقى يەنە پەيغەمبەرلەرنىڭكى پەيغەمبەرلىك دەۋرىدە ئۆتكەن بۇرۇنقى پەيغەمبەرلەرنىڭكى نېمىسى ئۇ؟ كەسپى. ئۇنىڭكى نېمىسى؟ سۈننىتى. ئانداق بولغاندىكىن مەن سۈننەت بويىچە ئەمەل قىلىمەن دېگەن ئادەمنىڭكى ئۆزى جەزمەن بىر ھۈنەر، كەسىپنى مانا ئۆگىنىش ئارقىلىق، شۇ ئارقىلىق ئىشلەپ ئۆزىنىڭكى بىر كىشىلىك تۇرمۇشىنى، ئائىلىسىنىڭ تۇرمۇشىنى ھارامدىن ساقلاش ئۈچۈن ئىشلەشچۇ كېرەك. ئىشلىمىسىچۇ بولمايدۇ ئەمدى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن ئاللا تائالا مانا پاكتۇر. نېمىدىن پاك؟ ھەر قانداق ئەيىب نۇقسان، كەمچىللىك، مۇشۇنداق پاسكىنىلىق دەيدىغان، مانا ئۇ نەرسىنىڭكى ئۆزىدىن ئاللا نېمە ئۇ؟ پاك. مانا ئۇ ئاللانىڭكى ھېچقانداق بىر ئورتۇقى يوق. مانا ئۇ ئاللا ھېچقانداق ئىشنى قىلالمايدىغان زاتچۇ ئەمەس. مانا ئاللا مېنى كۆرمەيدىغان ياكى ئاڭلىمايدىغان ئۇنداق بىر كەمچىل، ئۇنداق بىر زاتچۇ ئەمەس. بۇنىڭدىن نېمە ئۇ؟ پاكىز ئاللا تائالا. ئانداق بولغاندىن كېيىن قوبۇل قىلمايدۇ. بۇ زات پەقەت تەييىبنى قوبۇل قىلىدۇ. نېمىنى قوبۇل قىلىدۇ؟ پاكىزنى تەلەپ قىلىدۇ. ئۆزى پاكىز بولغاندىن كېيىن پاكىزنى نېمە قىلغان گەپ؟ قوبۇلچۇ قىلغان گەپ. ئانداق بولغاندىن كېيىن مانا بىر ئادەمنىڭكى ئۆزى، مانا بىر ئادەمنىڭكى ئۆزى، مانا ئۇ چاغنىڭكى ئۆزىدە مەن ئىش قىلىپ مۇشۇنداق مېنىڭكى ئىشىمنىڭكى ئۆزى مېنى ئاللاغا مەقبۇل بولسۇن دېسەك، ئۇ چاغنىڭكى ئۆزىدە قىلغان ئىشنىڭكى ئۆزى نېمە بولۇشى كېرەك؟ پاكىز بولۇشى كېرەك. ھارامدىن، مانا يالغانچىلىقتىن، ئالدامچىلىقتىن، مۇشۇنداق خەقنى قويۇشتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇنداق بىر نەرسىنىڭكى ئۆزىدىن خالىي بولغان بىر ئەمەل، شۇ خالىي بولغان بىر مالچۇ بولۇشى كېرەك. ئاندىن كېيىن بۇ ئادەم شۇنىڭ بىلەن قىلغان خەير-ئېھسان، زاكات ۋە ئۇنىڭدىن باشقا شۇ ئارقىلىق قىلغان ئىبادەتنىڭ ئۆزىنى ئاللا نېمە قىلىدۇ؟ قوبۇلچۇ قىلىدۇ. يەنە جەزمەن ئاللا تائالا مۇئمىنلارنى، مانا پەيغەمبەرلەرگە بۇيرۇغان نەرسىگە مۇئمىنلارنى نېمە قىلدى؟ ئاللا بۇيرۇدى. ئاللا پەيغەمبەرلەرگە بۇيرۇپ نېمە دېگەنتى؟ يا أيها الرسل كلوا من الطيبات واعملوا صالحا. ھەي پەيغەمبەرلەر، سىلەر يەڭلار، سىلەر مانا تەييىباتتىن يەڭلار. يەنى پاكىز، ھالال، مانا مۇشۇ نەرسىدىن نېمە قىلىڭلار؟ يەڭلار. يەنى ھالال بولغان، ھالال نەرسىدىن تاپقان، ئىشلەپ، تىجارەت قىلىپ، مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق تاپقان نەرسىنىڭكى ئۆزىدىن نېمە قىلىڭلار؟ ئۇنى يەڭلار. ۋە ئىشلەڭلار سىلەر، ياخشى ئىشنىچۇ قىلىڭلار، دېدى. ئانداق بولغاندىن كېيىن، مانا مۇشۇ ئايەتتە ئاللا تائالا پەيغەمبەرلەرنى مانا نېمە قىلىشقا، ياخشى ئىشنى قىلىشقا، مانا ياخشى ئىشنى مانا قىلىشقا نېمە قىپتۇ؟ ياخشى نەرسىنى يېيىشكە، يەنى ھالال، پاكىز نەرسىنى يېيىشكە بۇيرۇپتۇ. ئۇنىڭدىن باشقا ياخشى ئىشنى، يەنى پاكىز، ھالال ئىشنى قىلىشقا شۇ بۇيرۇپتۇ. ئىشلەشكە، يەنى نېمە قىپتۇ؟ ئاللا پەيغەمبەرلەرنى بۇيرۇپتۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ نەرسىنىڭكى ئۆزىگىمۇ يەنە ئاللا مۇئمىنلارنى نېمە قىلدى؟ بۇيرۇدىكى، ھەي مۇئمىنلار، سىلەر نېمە دەيدۇ؟ پاكىز نەرسە يەڭلار، ھارام نەرسىچۇ يېمەڭلار. ئۇ ئوغرىلىغان، ئالداپ ئېلىپ كەلگەن، مۇشۇنداق خەقنىڭكى ھەققىنى بەرمەي، ئۇنىڭدىن پايدا ئالغان، كەينىگە سۈرگەن، مانا بۇنىڭكى نەتىجىسىگە كەلگەن ھەر قانداق بۇ شۇ پايدىلىق مالنىڭكى ئۆزىنىچۇ ئۇنى يېمەڭ، ئۇ پاسكىنا. شۇنىڭ بىلەن بىرلىكتە سىز نېمە قىلىڭلار؟ ئىشلەڭلار. ئىشلىمىسەڭلارچۇ بولمايدۇ، دەيدۇ مۇئمىنلارغا. ئانداق بولغاندىن كېيىن، مانا مۇئمىنلارغىمۇ، مانا يېگەن نەرسىنىڭ ئۆزى، پايدىلانغان نەرسىنىڭ ئۆزىنىڭكى نېمە بولۇشى كېرەك؟ ھالال بولۇشى كېرەك. شۇنىڭدەك ئۇ ئىشنىڭكى ئۆزىمۇ، مانا ئىسلام دىنىمىزنىڭكى روھىغا، مانا بەلگىلىگەن بەلگىلىمىسىگە، مانا ئۇيغۇن ھالەتتىكى ئىشچۇ بولۇشى كېرەك. مانا بۇ نېمە ئۇ؟ ھەر بىر مۇئمىن، مۇسۇلمان ئەر-ئاياللارغا ھەممىسى نېمە ئۇ؟ بۇنىڭغا بۇيرۇق. يەنە دېدى ئاللا تائالا، يا أيها الذين آمنوا كلوا من طيبات ما رزقناكم. ھەي مۇئمىنلار، يەڭلار سىلەر، بىز سىلىگە رىزىق قىلىپ بەرگەن نەرسىنىڭكى پاكىز، ھالال بولغان، ياخشى بولغان نەرسىدىن نېمە قىلىڭلار؟ يەڭلار. ھەرگىز ھارام بولغان، مانا ئۇ سىلى تەييىب بولمىغان، كىشىنىڭ ھەققى بولغان، ئالداپ ئېلىۋالغان، يالغانچىلىق قىلىپ ئېلىۋالغان، مانا پايدا ئالدىم دەپ قىلىۋالغان بۇنداق بىر نەرسە سىلى نېمە قىلماڭلار؟ يېمەڭلار. يېگەن ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ پاكىز نەرسە شۇ بولسۇن دەپ، مانا ئاللا تائالا مانا ئايەتتە مانا پەيغەمبەرلەرگە ئاشتاق بۇيرۇغانتى، ما ئايەتتىكىمۇ يەنە ئاللا مۇئمىنلارنى شۇ پەيغەمبەرلەرگە بۇيرۇغان نەرسىگە نېمە قىلدى؟ بۇيرۇدى. ئانداق بولغاندىن كېيىن مانا ھالال نەرسىنى يېيىش، مانا ئىشلەش، بۇ پەيغەمبەرلەرنىڭكى نېمىسى ئۇ؟ سۈننىتى. بىز سۈننەتكە ئەمەل قىلىمىز. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سۈننىتى ۋە ئۇنىڭدىن باشقا تارىختىن بۇيان ئۆتكەن پەيغەمبەرلەرنىڭكى يولىغا، سۈننىتىگە ئەمەل قىلىمىز دەيدىكەنمىز، يەيدىغان، پايدىلىنىدىغان، ئىشلىتىۋاتقان نەرسىمىزنىڭ ئۆزى پاك بولۇشى ھەم بىز نېمە قىلىشىمىز كېرەك؟ ئىشلىشىمىز كېرەك. ئىشلىشىمىز كېرەك. يا تىجارەت قىلىشىمىز كېرەك، ياكى بولمايدۇ، دېھقانچىلىق، چارۋىچىلىقتىن ئىبارەت بولغان ئۆزىمىزدىكى ھالال كەسىپ بىلەن قىلىدىغان، مانا مۇشۇ نەرسىدىن ئىبارەت بولغان مۇشۇ ئىشلارنىچۇ قىلىشىمىزچۇ كېرەك. مانا بۇنىڭغا بىز نېمە ئۇ؟ مۇكەللەپ. بۇ پەرز. ئەگەر بىر ئادەم ئىشلىمەي يېتىپ، ئۇ ئادەم ساغلامكەن، ئۇ ئادەمگە ئىش باركەن، مانا ئۇ ئادەمنىڭكى ھېچقانداق ئىشلىمەسلىكى بىر ئۆزرىچۇ يوق. شۇ ئادەمنىڭكى ئۆزى بىكار يۈرۈشنىڭكى ئۆزى مانا بۇ نېمە ئۇ؟ ھارام. ئۆمرىنى بىكار-بىكار ئۆتكۈزۈۋېتىپ، ئىشلىمەي، مانا ھالال نەرسىنى يېمەي بۇ ئادەم، بۇ ئىشلىمەي قىلىش ئارقىلىق ھالال نەرسىنى يېمەيدۇ ئەمدى. يېمىگەندىكىن بۇ نەرسىنىڭكى ئۆزى ھالاللىق ئاپىرىپ قالغاندىكىن ئىشلىمەسلىك، ئاشۇنداق بىكار يۈرۈشنىڭكى ئۆزى بۇ نېمە بولغان بولىدۇ؟ ھارام بولغان بولىدۇ. بۇ ھارامنىڭكى ئۆزى پەقەت ھاراق ئىچىپ قالغان، يالغان گەپ قىلىپ قالغان ياكى كىشىنىڭ ھەققىنى يېۋالغان ياكى ئوغرىلىق قىلغان ئەمەس. مەن ناماز ئوقۇۋاتىمەن دەپ يۈرۈپمۇ، بۇ ئادەمنىڭكى ئۆزى ئىشلىمەي، مانا ئۇ يېگەن نەرسە ئۆزى ھالال بولماي، ئاشۇنداق ئالداپ، ئوغرىلاپ قويۇپ، مانا مۇشۇنداق يېۋالغان نەرسە ئۆزىمۇ نېمە بولغان بولىدۇ؟ ئۇ ھارام بولغان بولىدۇ. شۇ بۇنىڭدىن نېمە قىلىشىمىز كېرەك؟ ساقلىنىشىمىز كېرەك. مانا بۇنى قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە كەسىپ قىلىش ئارقىلىق، مانا كەسىپنىڭكى نەقەدەر مۇھىم ئىكەنلىكى ھەر بىر مۇئمىن، مۇسۇلمان ئەر-ئايالغا، مانا بۇ نېمە ئۇ؟ مۇھىم. ئاندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ئادەمنى نېمىدى ئىسمىنىچۇ دەپ گېپىنىچۇ قىلدى. نېمە دېدى؟ مانا ئايەت بىلەن، ئاشۇ نەرسىنى چۈشەندۈرۈش ئارقىلىق دەپ بىر مىسال قىلىش ئارقىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنى چۈشەندۈرۈۋاتىدۇ. قانداق دېسە، مانا بىر ئادەمنىڭ گېپىنى قىلدىكى، ئۇ ئادەم مانا سەپەرنى ئۇزۇن قىلىدۇ. يەنى سەپەر قىلىدۇ، يولۇچى قىلىپ مەن، تىجارەت قىلىمەن، ئا ئىشنى قىلىمەن، ما ئىشنى قىلىمەن دەپ بىچارە ئادەمنىڭ ئۆزى شۇنداق جاپا تارتىپ، ئاشۇنداق سەپەر قىلىپ، تىجارەت قىلىپ، ئاشۇنداقچۇ قىلىدۇ، ناھايىتى ئۇزۇن قىلىدۇ. قاپ بۇ ئادەمنىكى مانا ئەشئەس. مانا بۇ ئادەمنىكى مانا باشلىرى نېمە؟ چاچلىرى توپا. چاچلىرى چۇگۇك، ئەغبەر. مانا ئۇ ئادەمنىكى يۈز كۆزلىرى، مانا چاچلىرى ھەممىسى نېمە؟ توپا. شۇ ئىشلەش ئارقىلىق، تىجارەت قىلىمەن دەپ، مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق بۇ ئادەم سەپەرنى ئۇزۇن قىلىش ئارقىلىق ئۇ ئادەمنىكى ئۆزى، مانا پاكىز بىر يۈرۈشكە بىر ئىمكانى يوق، ئاشۇنداق چېچى شۇنداق توپۇپ كەتكەن، شۇنداق چۇگۇلۇپ كەتكەن بىر ئادەم بار. مانا بۇ ئادەم قانداق قىلىدۇ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە؟ بۇ ئادەم ئۆزىنىڭكى ئىككى قولىنى ئاسمانغا نېمە قىلىدۇ؟ مانا سوزىدۇ. مانا نامازنىڭكى قىبلىسى. مانا نامازنىڭ قىبلىسى كەبە بولغاندەك، دۇئانىڭكى قىبلىسى نېمە ئۇ؟ ئاسمان. شۇڭا شۇ ئاسمانغا قاراپ نېمە قىلىمىز؟ دۇئاچۇ قىلىمىز قولىمىزنى كۆتۈرۈپ. مانا دەپ ئۆزىنىڭ قولىنى شۇنداق جاپا تارتىپ، ئاشۇنداق، مانا شۇنداق مىسكىن ھالەتتە تۇرۇپ، بۇ ئادەم ئاللاغا دۇئا قىلىپ، مانا ئاسمانغا قولىنى كۆتۈرىدىكى، دەيدىكى، يا رەببى، يا رەببى دەيدۇ. مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، يا رەببى، يا رەببى دېگەنگە ئاساسەن، مانا دۇئانىڭكى ئاساس مەقبۇل بولۇشنىڭكى بىر شەكلى مانا رەب دەپچۇ دېيىش. چۈنكى بۇنىڭكى ئىسمى، بۇنىڭكى مەنىسى ناھايىتى بەك نېمە ئۇ جىق. شۇنداق دەيدۇ، ۋاھالۇكى، ۋاۋ دېگەن. ۋاھالۇكى بۇ ئادەمنىڭكى يېمىكى نېمەدۇر؟ ھارامدۇر. ئەمدى مەتئەم دېگەن بۇ مەسدەر مىمى. ياكى بولمايدۇ، ئىسىم زامان، ئىسىم ماكان دېسەكمۇ، مانا بۇ ئادەمنىڭكى يەيدىغان يېرى نېمە ئۇ؟ ھارام. يا يەيدىغان يېرى نېمە؟ يەيدىغان زامانى ھارام دېسەمۇ بولىدۇ. ياكى بۇ مەتئەمنىڭكى ئۆزىنى مەسدەر مىمى دەپ، مەسدەرنىڭكى ئۆزى پائىل مەپئۇل مەنىدە كېلىدۇ. پائىل مەپئۇل مەنىدە كەلگەن بولغاندىكىن بۇنى مەپئۇل مەنىسىدىكى مەنى ئېيتساق، ئۇ چاغدا مەسدەرنىڭكى، بۇ ئادەمنىڭكى يېگەن نەرسىسى، يەنى ئاغزىغا كىرىپ بولغان نەرسە نېمىدۇر؟ ھارامدۇر. يەنى بۇ. ئانداق بولغاندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە مەتئۇم بولغان بولىدۇ. مەتئۇم دېگەن نېمە؟ يېگەن يېمەك. يەنى قورسىقىدىكى نېمە ئۇ؟ يېمەك. بۇ يېمەكنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ھارام. ۋە ئۇ ئادەمنىڭكى كىيگەن نەرسە نېمە ئۇ؟ بۇمۇ ئەمدى مەسدەر مىمى بولىدۇ، مەپئۇل مەنىسىدە. مانا بۇ ئادەمنىڭكى كىيگەن كىيىم، يەنى ئۇچىسىدىكى كىيىم نېمە ئۇ؟ ھارام. يەنى يېگەن ئۇچىسىدىكى كىيىمنىڭكى ئۆزى ئۇ كىيگەن ئۇ مال بولۇپ، بۇ نەدىن كەلگەن ئۇ؟ ھارامدىن كەلگەن. ھارام نېمە بولىدۇ؟ ھارام دېگەن ئاشۇنداق مال بولمىغان نەرسە مال دەپ سېتىش، ئالداپ سېتىش، گۆللەپ سېتىش، قويۇپ سېتىش، يالغان گەپ قىلىپ خەقنىڭ پۇلىنى ئېلىۋېلىش، ئوغرىلاپ ئېلىۋېلىش، ئالداپ ئېلىۋېلىش، بۇلاڭچىلىق قىلىۋېلىش دېگەندەك جاسۇس قىلىش ئارقىلىق، مانا مۇسۇلمانلارنىڭكى مەنپەئەتنى مانا كاپىرلارغا سېتىش ئارقىلىق ئۇنىڭدىن نېمە قىلىش، ئۇنىڭدىن مانا پۇل ئېلىش، مائاش ئېلىش. مانا مۇشۇنداق نەرسىنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ مانا ھارام كەسىپتىن كەلگەن مالچۇ بولىدۇ. بۇ ئارقىلىق ئۇ ئادەم مەن مۇسۇلمان دەپ يۈرۈپ، ئاندىن كېيىن مانا يەيدۇ، ئىچىدۇ، كىيىم كىيىدۇ. مانا مۇشۇنداق. ۋە ئۇ ئادەمنىڭكى ئۆزىگە مانا غىزا بېرىلىدۇ ھارامنى. يەنى كىچىك ۋاقتىدىن تارتىپ، ئۇ ئىككىسى ئەمدى شۇ چوڭ بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە يەيدىغان، ئىچىدىغان نېمىسى، ئۇ ھارام بولدى، ھارامدىن كەلدى. ماۋۇ ئەمدى كىچىك چاغدىن تارتىپ، يېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە غىزالىنىپ، ئاتا-ئانىسى بەرگەن نەرسىدىن تارتىپ، ھەممىسى نېمە ئۇ؟ ھارام. مانا ھارام بىلەن غىزالىنىدۇ بۇ ئادەم دەيدۇ ئەمدى. ھارام بىلەن غىزالانغاندىن كېيىن، پەس ئانداق بولغاندىن كېيىن قانداقمۇ ئىجابەت قىلىنىدۇ؟ مانا شۇ بەندىگە مۇشۇ ئىشنى قانداقمۇ ئىجابەت قىلىنىدۇ؟ ئىجابەتچۇ قىلىنمايدۇ. بۇ يەردە ئىستىپھام نېمە؟ ئىستىپھام ئىنكارى. يەنى شۇ ئادەمنىڭكى مۇشۇنداق ھالەتتە قىلغان دۇئاسىنىڭكى ئۆزى ئاشۇنداق جاپا تارتىپ، بىچارە بولۇپ، مانا ئاشۇنداق جاپا تارتىپ ئىشلەپ ئەكەلگەن مالنىڭ ئۆزى ئاشۇنداق قىلىش ئارقىلىق ئۇچىدىسا قورسىقىدا ۋە ئۇنىڭكى پۈتۈن يېمەك ئىچمىكى ئاشۇ بولغان بولغاندىكىن، ھەرقانچە جاپا تارتىپ قولىنى كۆتەرسىمۇ، ئۇ ئادەمنىڭ دۇئاسى قانداقمۇ ئىجابەت بولىدۇ؟ مانا بۇ دۇئانىڭكى مانا ئىجابەت بولۇشى بىلەن شۇ دۇئانىڭكى مەقبۇل بولۇشىنىڭكى بەندىنىڭ ئوتتۇرىسىدىكى پاسىل نېمە؟ ئۇ ھارام. بۇ ھاراممۇ بولۇپ قالىدىكەن، ئۇ ئادەمنىڭكى قىلغان دۇئاسى، مانا ئۇ ئادەمنىڭكى قىلغان نامىزى ھەرگىزچۇ نېمە ئەمەس، مەقبۇلچۇ ئەمەس. ئانداق بولغاندىكىن بىزگە نىسبەتەن، بىز مۇئمىن مۇسۇلمانلارغا نىسبەتەن دۇئا دېگەن نېمە؟ ئىبادەتنىڭكى ئىلىكى. ئانداق بولغاندىكىن ئىبادەتنىڭكى، نامازنىڭكى ئاساسىي ئىلىكى بولغاندىكىن، يادروسى بولغاندىكىن، مانا بۇ يادروسى بولغان نەرسىنىڭكى ئۆزى مانا مەقبۇل بولمىغاندىكىن، ئانداق بولغاندىكىن بىز شۇ كەسىپ قىلىپ تاپقان مالنىڭكى ئۆزى، پۇل مېلىمىزنىڭ ئۆزى ھالالدىنچۇ بولۇشى كېرەك. ئاندىن كېيىن بۇ نېمە بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ مانا ئوقۇغان نامىزىمىز، تۇتقان روزىمىز، قىلغان ئەمەل سالىھنىڭكى ھەممىسى مەقبۇل بولىدۇ. بولمىسىچۇ، شۇ ھارامدىن كېلىپ قالغان بولسا، ئالداپ، يەنى بۇزۇق، ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە يالغان گەپ قىلىش ئارقىلىق، ۋەدىسى تۇرماس ئارقىلىق، مانا ساختىكار قىلىش ئارقىلىق، ساختىلىق قىلىش ئارقىلىق، مەن ناماز ئوقۇۋاتىمەن دەپ ھەر شەكىلدە مۇسۇلماندارچىلىق قىلسىمۇ، لېكىن مۇشۇ ئارقىلىق تاپقان مالنىڭكى ئۆزى ئۇ نېمە؟ ھارام. ئۇ ئادەمنىڭكى ئۇ قالغان ئاشۇ شەكىلدىكى ئۇ قىلىۋالغان ئىشىغۇ مەقبۇل ئەمەس. ئۇنىڭكى ئىبادەتنىڭكى يادروسى، مەنىۋى يادروسى بولغان دۇئاسى نېمە ئەمەس ئۇ؟ مەقبۇلچۇ ئەمەس. ئانداق بولغاندىكىن يادروسى ئاساس مەركەز مەقبۇل بولمىغاندىن قالغانلىرى ھەممىسى نېمە بولمايدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەقبۇلچۇ بولمايدۇ. مانا بۇنى قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا بىر مۇئمىن مۇسۇلمانغا نىسبەتەن شۇ قىلغان ئادەمنىڭكى، شۇ قىلغان ئىشنىڭكى نەدىن كېلىپ، نېمىدىن تاپقانلىقى بەك مۇھىم. ھالالنى تېپىش، ھالال ئىشلەش ئارقىلىق مانا پۇل تېپىشنىڭ ئۆزى بەك نېمە ئىكەن، ئۇ مۇھىم ئىكەن. ئانداق بولغاندىكىن بۇ ئادەمنىڭكى ئىبادىتى مەقبۇل بولمىسا، دۇئاسى مەقبۇل بولمىسا، مانا بۇ دۇنيانىڭ ئۆزىدە ئۇ دۇنيالىقىمۇ يوق ئۇنداق بولغاندىكىن. يەنى ئۇ دۇنيادىمۇچۇ يوق. بۇ ئادەم مەقبۇل دۇئاسى، قىلغان ئىبادىتى، مانا تۇتقان روزىسى، بەرگەن زاكىتى، مۇشۇنداق ئىش قىلىمەن دەپ، ھىجرەت قىلىمەن دەپ، جىھاد قىلىمەن دەپ قىلىپ جاپا تارتقان ئىشنىڭكى ئۆزى بۇ ئادەمگە مەقبۇل بولۇپ، ئاللا ئۇنى پاسىق قىلىپ قويسا، ھارام نەرسىنىڭ ئۆزى پاسىق بولغان بولسا، ئاللا مانا بۇ دۇنيادا مەقبۇل قىلمىغان، ئۇ دۇنيادا نېمە بولمايدۇ ئاندىن؟ يەنى ھېساب بولمايدۇ. ھېساب بولمىغاندىن كېيىن بۇ يەردە ئالدىنىپ، ئاندىن كېيىن شەيتاننىڭكى قىزىقتۇرۇشى بىلەن، ئاندىن كېيىن مەن ياخشى ئىش قىلىۋاتتىم دەپ، شۇنداق ھالالنى ئۇنى قىلماي، ئۇنىڭكى ئورنىغا ھارامنى قىلىۋېرىپ، خەقنى ئالداپ قويۇپ، دىننىڭكى نامىدا، دىننىڭكى ئاشۇ نازۇك مەسىلىلەرنى ئوتتۇرىغا قويۇش ئارقىلىق خەقتىن مەنپەئەت قىلغان دىننى كەسىپ ئورنىغا كىرگۈزۈۋالغان. مەسىلەن، ھىجرەت قىلىمىز يا جىھاد قىلىمىز دېيىش ئارقىلىق پۇل تاپىدىغان. مانا مۇشۇنداق نېمىلەر بار، ئىشلار بار. بۇ شەيتان ئۇنىڭ ئۈچۈن نېمە قىلغان گەپ؟ ئازدۇرغان گەپ. ئازدۇرۇش ئارقىلىق ئاندىن كېيىن بۇ ئادەم مەن قىلسام چوڭ ئىشنى قىلىۋاتتىم دەيدۇ. شۇ ئارقىلىق بۇ ئادەمنىڭ يەۋاتقىنى، ئاش بىچارە مۇھاجىر دەپ ھىجرەت قىلغان، جىھاد قىلىمىز دەپ كەلگەن خەقنىڭكى پۇلىنى قويۇۋېلىپ، ئالداپ، سوقۇپ، ئاشۇنداق قورقۇتۇش ئارقىلىق ئېلىۋالغان پۇلنىڭ ئۆزى، مانا ئۇ ئادەم بولغان، ئۇ ئادەمنىڭ نېمىسى، ئەمىلى مەقبۇل ئەمەس. قانچە نېمە بولسىمۇ. ئەمدى ئۇستاز، مۇشۇ يەردىكى فەئەننا دېگەن كەيپى مەنىسىدە كەلدىما؟ فەئەننا، فەئەننا دېگەن كەيپى مەنىسىدە كەپتۇ-دە، مەسىلەن. ھە. ئۇنداق ئىجابەت بولىدۇ. فەئەننا دېگەن ئەمدى ئەننا نەچچە يەردە نەھۋىي ئىلىمدە ئوقۇلدى. نەھۋىي ئىلىمدە ئوقۇلغاندىن كېيىن بۇ ئەننا دېگەن كەيپ مەنىسىدە كېلىدۇ. كەيپ دېگەن يەنى نېمە؟ ھالەت. يەنى قانداق، يەنى ئۇ ئادەمنىڭكى ئاشۇ ھالىتىدە بولغان ئاشۇ دۇئاسىنى قانداقمۇ ئىجابەت قىلىنىدۇ؟ قانداق ھالەت ئىجابەت قىلىنىدۇ؟ دېگەن گەپ، يەنى كەيپ مەنىسىدە. ئانداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن زادى نېمە بەك مۇھىمكەن؟ شۇ قىلغان ئىشىمىزنىڭكى، مانا تاپقان پۇلىمىزنىڭكى ھالال بولۇشى بەك مۇھىم. شۇ پەرز، شۇ. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئەبى ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، كېلىدۇ، ئادەملەرگە بىر زامان كېلىدۇ. كى پەرۋا قىلمايدۇ، مانا ئەر كىشى، ئەر كىشى بولغان كىشى، يەنى ئەر كىشى، يەنى مەيلى ئەر بولسۇن، ئايال بولسۇن، مانا پەرۋا قىلمايدۇ، ھېلىقى بىر كىشى ئانداق بىر نېمەسىدىكى ئالدى ئۇ كىشى، ئۇ نېمىنى، ئانداق بىر كىشىنى ئالدى ئۇ كىشى شۇ نەرسىدىن. يەنى ھالالدىنمۇ ياكى ھارامدىنمۇ؟ بۇنىڭغا پەرۋا قىلمايدىغان بىر زامانچۇ نېمە قىلىدۇ؟ ئادەملەرگە كېلىدۇ دەيدۇ. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ما زامانىنىڭكى ئۆزىدە، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ياشاۋاتقان زاماننى بىز بىلىمىز. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئەگىشىپ مېڭىۋاتقان ساھابىلەر، ئۇنىڭدىن كېيىن كىملەر؟ تابىئىن ۋە تەبىئىي تابىئىنلار، مانا خەيرۇل قۇرۇن دېگەن مۇشۇ زاماندىن ئىبارەت بولغان نېمىلەر ئۇ كىشىلەر. مانا بولۇپمۇ 200 يىل، يەنى 100 يىلنىڭكى ئالدىدىكى زامان ناھايىتى ئوبدان زامانتى. ئۇ چاغنىڭ ھالالنى ھالال دەيتتى، ھارامنى ھارام دەيتتى. مانا 30-40 يىلنىڭ ئالدىدىمۇ شۇنداقتى. دەيلى ئەمدى. ئەمدى ھازىر قانداق بىر ھالەتكە كېلىپ كەتتى؟ يەنى ھازىر پۇل تاپمىسام بولمايدۇ. مەيلى ئۇ پۇلنىڭكى كېلىش مەنبەيى ھارامدىن بولامدۇ، ھالالدىن بولامدۇ، پەرۋايىم پەلەك. مەن تاپساملا بولىدۇ. ئىككىنى تۆت كوي، تۆت كوينى سەككىز كوي، سەككىزنى 16 كويلا قىلسام. مەيلى ئۇ ئىشىمنىڭكى ھارام بولسۇن، يا ھالال بولسۇن، مەن يالغان گەپ قىلاي، يا ۋەدەمدە تۇرماي، ياكى شۇ قويۇپ ئالاي، يا ئالداپ ئالاي، ئاشۇنداق ساختىكارلىق قىلىپ ئالاي، يالغان گەپ قىلىپ ئالاي، ئالساملا بولىدۇ، ئوغرىلاپ ئالاي، يانچۇقچىلىق قىلىپ ئالاي، مۇشۇنداق جاسۇسلۇق قىلىپ ئالاي، مۇشۇنداق ساتقىنلىق قىلىپ ئالاي. مەن پۇل ئېۋا تاپماسام بولىدۇ. پۇل دېگەن ھەممىنىڭكى نېمىسى ئىكەن؟ ئاساسى ئىكەن. پۇل ھەممە نەرسىنى ھەل قىلىدىكەن دېگەن مۇشۇ تونۇش ئارقىلىق مانا مۇشۇنداق قىلىدىغان بىر زامانچۇ كېلىپ قالىدۇ دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنداقچۇ دېگەن. ئەمەلىيەتتە ھازىرچۇ شۇنداق بولۇۋاتىدۇ. يەنى ئۇنداق بولمايدىغان ئادەملىرىمىز بار، لېكىن كۆپىنچە ئادەمنىڭ ئۆزى مۇشۇنداقچۇ بولۇپ كەتتى. بۇ كەلگەن پۇلنىڭ ئۆزى ھارامدىن كەلدىمۇ، ھالالدىن كەلدىمۇ، ئۇنىڭ پەرۋايى پەلەك. ھەتتا شۇ پۇلنىڭكى ئۆزى پايدا ئالغان بولسا، ئۇ قانداق پايدا ئالدىڭىز دەيدىغان ئۇ ئادەم خىيالىغىمۇ كەچمەيدۇ. پەقەت جىقىۋالدىم دەيدىغان گەپ. مانا مۇشۇنداق بىر زامان كېلىدۇ، ئى ئۈممەتلىرىم. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە سىلەر نېمە قىلىڭلار؟ مانا دىققەت قىلىڭلار. ئۇنداق بەتچۇ، ئۇنداق بىر ئىشقا بولۇپ كەتمەڭلار. نېمىشقا دېگەندە، ئەگەر ئاشۇنداق بولمايدىغان ھالەتتىكى، ئاشۇنداق پۇلنى تېپىپ قالغان بولساڭلار، ئۇ چاغدا قىلغان ئىبادەت ۋە قالغان ئىشلىرىڭ مەقبۇلچۇ بولمايدۇ، دەيدۇ ئەمدى. يەنە نومان ئىبنى بەشىر رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى نومان، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھالال ئوپئوچۇقتۇر ۋە ھاراممۇ نېمىدۇر؟ ئوپئوچۇقتۇر. مۇ يەردە ئەمدى ئىسلام دىنىمىزدا ھالال دەپ بەكىتىلگەن نېمە بار؟ نەرسىلەر بار. مانا بۇ نەرسىلەرنىڭكى ئۆزى، مانا ئۇنىڭكى قۇرئان، ھەدىستە ئۇنىڭكى نېمىسى، باياناتى ئوپئوچۇق. مانا كەسىپ قىلىڭلار، تىجارەت قىلىڭلار، مانا ئىشلەڭلار، مانا مۇشۇ ئارقىلىق مانا نېمە قىلىڭلار، قىلىڭلار دەپ مانا قۇرئاندا ۋە ئۇنىڭدىن باشقا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسىدە بۇ ئوپئوچۇق. بۇ ھېچقانداق ئادەمگە مەخپىيچۇ ئەمەس. مەن بىلمەپتىمەن دەيدىغان ئۆزرىچۇ بولمايدۇ. شۇنىڭدەك، يەنە ھاراممۇ نېمىدۇر؟ ئوپئوچۇقتۇر. يەنى ھارامنىڭكى ھارام ئىكەنلىكى، مانا قۇرئان ھەدىستە نېمە ئوچۇق. قۇرئانى كەرىمنى مەن مۇسۇلمان، مەن مۇئمىن دېگەن ئادەمگە نىسبەتەن، مانا ئۇ ئادەمنىڭكى ئاساسىي كىتابى نېمە؟ قۇرئان بىلەن ھەدىس. ئاندا ئۇ قۇرئان بىلەن ھەدىسنىڭكى ئۆزىدە نېمىنىڭكى ھارام ئىكەنلىكى، نېمىنىڭكى قىلسا بولمايدىغانلىقى ئوپئوچۇق نېمە ئۇ؟ ئېنىق. زىنا قىلسا بولمايدۇ، ئوغرىلىق قىلسا بولمايدۇ، يالغان گەپ قىلسا بولمايدۇ، ئالدىسا بولمايدۇ دېگەنىدەك. توڭگۇز گۆشى نېمە؟ ھارام. مانا قان ھارام. مانا ئۆزى ئۆلۈپ قالغان نەرسىنىڭكى گۆشىنى يېيىش نېمە ئۇ؟ ھارام. ئۆز ئوتتۇرىسىدا باتىل. مانا مۇشۇنداق توغرا بولمىغان نەرسە بىلەن خەقنىڭكى مېلىنى يېۋېلىش، مېلىنى دېۋېلىش نېمە دېدى ئاللا قۇرئاندا؟ مانا بۇ نېمە دېدى؟ ھارام دېدى. بۇ نېمە ئوچۇق؟ ئاندا بولغاندىكىن بۇ ھارامنى مەن بىلمەپتىمەن، قىلماپتىمەن، ئەتمەپتىمەن دېگەن نەرسىگە نىسبەتەن بىر ئادەم مەن مۇئمىن، مۇسۇلمان دەپ ئىسلام، مانا مۇسۇلمانلار جىق بىر جەمئىيەتتە ياشىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ھېچقانداق ئۆزرى نېمە قىلمايدۇ، قوبۇلچۇ قىلمايدۇ. قوبۇل قىلماي، مانا ئىسلامىي ھاكىمىيەتتە بولغان بولسا، ھارامنى قىلىپ قالغان بولسا، ئۇنىڭغا تېگىشلىك جازا بولغان بولسا، مەن بىلمەپتىمەن دەيدىغانغا نېمە يوق، ئۇنىڭغا ئۆزرى يوق. شۇنىڭدەك ئۆلگەندىن كېيىن مەن سورىلىپ قالغان ۋاقتىمىزدا، يا ئاللا، مەن ئۇنى بىلمەپتىمەن دەيدىغانغا نېمە يوق، ئۇنىڭغا سەۋەبچۇ يوق. ئەمدى يەنە بىر مەسىلە بار. بۇ ھالال بىلەن ھارام ئىككىسىنىڭكى ئوتتۇرىسى باردۇر بىر مۇنچە ئىشلاركى، ئۇ مۇشتەبىھ. ھالال ۋە ھارامغا ئوخشاپ كېتىدىغان ئاشۇنداق نېمە بار؟ مانا ئارىلىشىپ قالىدىغان، ئاشۇنداق ئوخشىشىپ كېتىدىغان. بىر تەرەپتىن قارىساق ھالال، يەنە بىر تەرەپتىن قارىساق نېمە ئۇ؟ ھارام. مانا مۇشۇنداق ئىشلارچۇ بار جەمئىيەتتە. مانا بىلمەيدۇ بۇ مۇشتەبىھ ئىشلارنىڭكى ئۆزىنى ئادەملەرنىڭكى كۆپىنچىسى بىلمەيدۇ. مانا مۇشتەبىھ ئىشنىڭكى ئۆزىنى مانا كۆپىنچە ئادەملەر بىلمىسە، يەنى بۇ يەردە بىلىدىغان ئادەملەر ناھايىتى ئاز. ئۇ كىم ئۇ؟ مۇجتەھىد، مۇتتەقى بولغان، رەسمىي ساغلام بولغان نېمىلەر؟ ئالىملار. مانا بۇ بىلىدۇ. بۇنىڭدىن باشقا ئادەمنىڭ كۆپىنچىسىچۇ بىلمەيدۇ. ئەگەر مۇشۇنداق مۇشتەبىھ بولغان ئىشنى ئۇ ئادەم قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ بىلمەپتىمەن دېگەن بولسا، ئۇ مەزۇر. ئەمما بۇنىڭغا نىسبەتەن مانا ئەھلى ئىلىم بولغان، مانا مۇجتەھىد دەرىجىدە كاتتا ئالىم بولغان، مانا مۇشۇنداق ئالىملار بولغان بولسا، مەن بۇنى بىلمەپتىمەن دېسە، ئۇنىڭغا نېمە ئەمەس، ئۇنىڭغا مەزۇرچۇ يوق. ئاندىن بولغاندىن كېيىن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، كىمكى ساقلانسا ئۇ ئادەم، ئۆزىنى ساقلىسا ئۇ ئادەم شۇبھاتتىن. مۇشۇنداق ھالال بىلەن ھارامنىڭكى ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدىكى ئىشنى، مانا ئۇ ئاشتا نېمە بولدى؟ بىر مۇشتەبىھ ئىش بولدى. مانا شۇ مۇشتەبىھ بولغان ئىشنىڭكى ئۆزىدىن بۇ ئادەم ئۆزىنى نېمە قىپتۇ؟ ساقلاپتۇ. بۇ ئىشنى قىلماي دەپ. مانا ھازىرقى دەۋردە. مانا ھازىرقى دەۋرنىڭ ئۆزى تىجارەتنىڭكى شەكلى، قىلىدىغان ئىشىمىزنىڭ تۈرى ناھايىتى بەك جىق بولۇپ كەتتى. ئۇ بىر تەرەپتىن قارىساق بولىدۇ. يەنە بىر تەرەپتىن قارىساق نېمە قىلىدۇ؟ ئۇ چاغدا بولمايدۇ. ئەمدى بۇنى ئۆلىمالار بىر دەپ، ئۆلىمالار قېشىغا بارسا مۇشتەبىھ بولغان يا ئىختىلاپ بولغان بىر مەسىلە. مانا بۇ ئادەم قوپۇپ، يەنى ھەقىقىي تەقۋا مۇتتەقى ئادەم بولسا، بوپتۇ، مەن بۇ ئىشنى قىلماي. بۇ مۇشتەبىھ ئىشكەن. ئەمما قۇرئانى كەرىمدە، ھەدىس رەسۇلۇللا زادى ھالال ھارام ناھايىتى ئوچۇق. ئەمما بۇنىڭكى نېمىسى بۇ ئوچۇق بولمىغاندىكىن، بۇنى بىر تەرەپكە قارىساق، ئاشتا بىر تەرەپتە مۇنداق قارىساق دەپ ئاشتا بولغاندىكىن، بۇ ئادەم مەن بۇنى قىلماي دېگەن بولسا، ئۇ چاغدا قانداق قىلغان بولىدۇ ئۇ ئادەم؟ ئۇ ئادەم مانا ئىستەبرەئە لىدىنىھى ۋە ئىرزىھى. مانا ئۇ ئادەمنىڭكى ئۆزى مانا ساقايتقان بولىدۇ. مانا قوغدىغان بولىدۇ ئۆزىنىڭكى نېمىسىنى، دىنىنى. ئۆزىنىڭكى دىنىنىڭكى، ئۆزىنىڭكى دىنىي ئېتىقادى ۋە ئەمەلىنىڭكى بىكارچى بولۇپ كېتىشتىن، مەقبۇل بولماسلىقتىن، مانا ئۇ ئادەم ئۆزىنىڭكى نېمىسىنى نېمە قىلىدۇ؟ ساقلايدۇ. ۋە ئۇ ئادەم ئۆزىنىڭكى ئابرۇيىنى ساقلايدۇ. ئابرۇيىنى ساقلاپ، خەلق ئوتتۇرىسىدا مانا نېمە قىلىدۇ ئۇ ئادەم؟ ياخشى، مۇتتەقى دەيدىغان، مۇئمىن، مۇسۇلمان دەيدىغان بىر ئابرۇيى بار. ئانداق بولغاندىكىن بۇ ئادەم ئاشۇ مۇشتەبىھ ئىشتىن ئۆزىنى قىلماي، ئۆزىنى ساقلاپ، مانا رەسمىي ئېنىق بولغان، ھالال بولغان ئاشۇنداق ئىشنى قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم قانداق بولىدۇ؟ ئابرۇيىنى ساقلاپ، ھە، تەقۋا ئادەمكەن، مۇتتەقى ئادەمكەن دەپ، بۇ ئابرۇيىنى ساقلاپچۇ قالغان بولىدۇ. ئەگەر ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئاشۇنداق مۇشتەبىھ بولغان ئىشلارنى قىلسا، مانا ھازىر تىجارەت، ھازىر قىلىۋاتقان ئىشلارنىڭكى ئۆزى قارىساق ھازىر، بىر تەرەپتىن قارىساق، تۇرۇستەك. يەنە بىر تەرەپتىن قارىساق، مۇشۇنداقچۇ بولمايدىغان. ئانداق بولغاندىكىن بۇ ئىشنى قىلىپ قالغان ئادەم، مانا جىق ئادەم نېمە دەيدۇ، بۇ ھارام نەرسىنى قىپتۇ بۇ ئادەم، مۇشۇنداق ئادەم بولامدۇ دەپ، پاسىقكەن بۇ ئادەم دەپ، خەلقنىڭكى ئوتتۇرىسىدا ئىناۋىتى چۈشۈپ كېتىدۇ. چۈنكى بىر ئادەمگە نىسبەتەن ئىناۋەت ئۇ ئادەمنىڭ ھاياتى بىلەن ئوخشاش، جېنى بىلەن ئوخشاش بولىدۇ. دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ھەدىستىن چىققىنى، يەنى بۇ يەرگە كەلگۈچىلىك، يەنى مۇشتەبىھ بولغان ئىشتىن ساقلىنىڭلار. ئۇنىچۇ قىلماڭلار. قانداق دەيدۇ. دېسە مۇنداق بولىدۇ. بۇنى تېخىمۇ ئېنىق مىسال قىلىپ كۆرسىتىۋاتىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. بىر ئادەمكى چۈشۈپ كەتسە ئۇ ئادەم، يەنى شۈبھىنىڭ ئىچىگە چۈشۈپ كېتىپتۇ. يەنى ۋەقە دېگەن چۈشتى دېگەن گەپ، شۈبھىنىڭ ئىچىگە چۈشۈپ كېتىپتۇ. ياقا ئۇ ھالال بۇ دېگەندە ئوچۇق، يەنى ھارام ئەمەسكەنغۇ، قىلساق بولىدىكەنغۇ، ئانداق دېدى دەپ، شۈبھە بولغان، گۇمانىي بولغان، ئۇنىڭكى ھارام ئىكەنلىكى ئېنىق بولمىغان، تالاش-تارتىش بولغان، مانا مۇشۇ تىجارەت ئىشلارنىڭكى ئۈستىدە ئۇ ئادەم قىپتۇ ئەمدى. بوپتۇ، مەن قىلىۋېرىمەن دېگەن بولسا قانداق بولىدۇ؟ مانا بۇ ئادەم ئاخىرىغا بېرىپ، بۇ ئادەم ھارامنىڭ ئىچىگە چۈشۈپ كېتىدۇ. مۇشتەبىھ بولغان، بۇ ھارام ئەمەسكەن، ئامانداق قىلسام دۇرۇسكەن، بۇ مەكرۇھدەك قىلىدۇ دېگەندىكىن، ئۇنى قىلىۋەرگەن، قىلىۋەرگەندىكىن، بۇ قىلىش ئارقىلىق ئاندىكى بۇ شۈبھە ئۇ ئادەمنىڭ بولۇۋەرگەندىكىن ئادەتتە كۆرۈنۈپ قېلىپ، ئۇنىڭدىكى بۇ ھارامنى بىر قىلىپ قالسام ھېچنېمە بولمايدۇ دەپ ئولتۇرۇپ، ئاندىن ئاددىي سەل قارىغاندىكىن شۇ ئارقىلىق بۇ ئادەم ھارامنىڭ ئىچىگە چۈشۈپ كېتىدۇ. ھارام ئىشنى قىلىپ قالىدۇ. بۇ ئېنىق ئەمدى بۇ. قانداق دەيدۇ ئەمدى. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى كۆرسىتىپ، بۇ ھارام نەرسىنىڭ ئىچىگە چۈشۈپ كېتىش مۇنداق بولىدۇ. بىر پاتىۋاتقان ئادەمگە ئوخشايدۇ، پاتىشىغا. كى باقىدۇ، باقىدۇ بۇ پاتىشى، مانا چېگرىنىڭكى ئەتراپىدا ئۆزىنىڭ مېلىنى نېمە قىلىدۇ؟ باقىدۇ. چېگرىنىڭ ئەتراپىدا. يەنى پادىشاھنىڭكى ئۆزىنىڭكى پادىشاھنى بېقىش ئۈچۈن جەزمەن ئۇ يايلاقتا بىر نېمىسى بولىدۇ، ئۇنىڭكى بىر چېگرىسى بولىدۇ. چېگرىسى بولغاندىن كېيىن شۇ چېگرىسىدىن ئۆتۈپ كەتسە، ئۇ ئادەمچۇ بولمايدۇ. ئاندىن بولغاندىن كېيىن شۇ مال، ئاشۇ نەرسىنىڭكى ئۆزىنى چېگرىنىڭكى ئۈستىدە، ئاشۇ يەرگە شۇنداق بېرىپ، ھېچنېمە بولمايدۇ. چېگرا كىرىپ قالسا، ئۆتۈپ كەتمىگەندىن كېيىن دەپ ئولتۇرۇپ، ئاندىن كېيىن غىپپىدە ئاندىن كېيىن قوي، مانا ئۇقا ئۇقماي تۇرۇپ، ھارام ئىككىنچى بىر ئادەمنىڭ چېگرىسىنىڭ ئىچىگە كىرىپ كېتىدۇ. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە يېقىن بولىدۇ، ئاندىن كېيىن شۇكى، مانا ئوتلىغاي بۇ ھايۋان، بۇ ھېلىقى مالنىڭكى ئۆزى شۇ چېگرىدىچۇ، ئوتلاشقىچۇ يېقىن بولىدۇ. يەنى چېگرىدە بولغاندىن كېيىن، چېگرىدە مالنى باققاندىن كېيىن، ئا ئادەمنىڭ چېگرىسىنىڭ قېشىغا مانا مالنىڭكى كېلىپ ئوتلىشى نېمە ئۇ؟ ھەقىقىي ئۇ. ئاشۇ يېقىن كېلىپ قالدى، ۋاي ياشلار دەپ، ۋاي دىققەت قىلمىسا، ئو يا دەپ بۇنداق قوغداپ قالمىساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە يېقىن كېلىپچۇ قېلىپ قالىدۇ. قېلىپ قالغاندىن كېيىن، مانا شۇنىڭ بىلەن، ھارام دېگەن ئاللانىڭ نېمىسى ئىدى، چېگرىسى ئىدى. ۋە مۇشتەبى ئىككىسىنىڭ ئوتتۇرىسىمۇ، مۇشتەبى دېگەن ھارامغا يېقىن دېگەن گەپ، بىر تەرەپتىن ھارام بولۇپ قالدى دېگەن گەپ. ئاندىن ئۇنى بۇ يەردە ھېچنېمە بولمايدۇ، ھېچنېمە بولمايدۇ دەپ ئولتۇرۇپ، ئۇ چاغنىڭ ئۆزى شۇنداق قىلسا، چېگرىنىڭ ئىچىگە يەنە بىر قوي كىرىپ كەتكەندەك، مانا بۇ ئادەمنىڭ ئۆزى ھارام نەرسىنىڭ ئىچىدىچۇ، ھارام نەرسىنى قىلىپ قالغان بولىدۇ، بولىدۇ دەيدۇ. ئەگەر ئۇنىڭغا جەزمەن ھەر قانداق بىر پادىشاھنىڭ نېمىسى باردۇر، بىر ھىمايىسى باردۇر، ھىمايە قىلىدىغان بىر چېگرىسىچۇ باردۇر، قوغدايدىغان. يەنى بىر پادىشاھ بولۇش ئۈچۈن جەزمەن پۇقرا بولۇش كېرەك. ئۇ پۇقرا بولغاندىن باشقا ئۇ پادىشاھنىڭ زېمىنى بولۇشى كېرەك. زېمىن بولغاندىن كېيىن جەزمەن نېمىسى بولىدۇ؟ چېگرىسى بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن ھەر بىر دۆلەت، ھەر بىر باشلىقنىڭكى جەزمەن ئۇ باشلىقلارنىڭكى ئۆزىنىڭكى ئاشۇ جۇغراپىيەلىك ئورۇندا بىر چېگرىسى بولىدۇ. بۇ چېگرىسى بولىدۇ. چېگرىسى يوق، ئۇنداق بىر پادىشاھچۇ بولمايدۇ. ئاگا ئۇنىڭ جەزمەن ئاللا تائالانىڭكى چېگرىسى ئاللانىڭ ھارام قىلغان نەرسىلىرىدۇر. مانا ئاللا ھارام قىلغان بارلىق نەرسىنىڭكى ھەممىسى نېمە ئۇ؟ ئاللانىڭكى چېگرا قىلىپ بەركەتكەن نەرسىسى. ئانداق بولغاندىن كېيىن بىر ئادەم ھارام نەرسىنى قىلدىمۇ، ئاللا قىلماڭ، ما يەرگە يېقىنلاشماڭ، ما ئىشقىچۇ، مانا ئۇ ئىشنى ئەتمەڭ دېگەن ئاشۇ چېگرىنىچۇ قىلغان بولىدۇ. چېگرا بۆسۈپ كىرگەنچۇ بولغان بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن مانا ئاشۇ ھارام نەرسىنىڭكى ئۆزى ئاللانىڭكى چېگرىسى بولغان بولغاندىن كېيىن ئۇ ئادەم مۇشتەبىھ ئىشنى قىلىپ قالغان بولسا، چېگرا بولغان ھارام نەرسىنىڭكى ئۆزىنى مانا ئۇنىچۇ قىلىپ قالىدۇ. ئانداق بولغاندىن كېيىن سىلەر مۇشتەبىھ ئىشتىن نېمە قىلىڭلار؟ ساقلىنىڭلار. ساقلانساڭلار، ئۇ چاغنىڭ ئۆزى دىنىڭلار خالىس، دىنىڭلار رەسمىي، ئېتىقادىڭلار، ئەمەلىڭلار رەسمىي، توغرا بىر شەكىلدىچۇ بولىدۇ. ئۇ چاغدا ئەمىلىڭ مەقبۇل بولىدۇ، دۇئايىڭ مەقبۇلچۇ بولىدۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ئىشنىكى، بۇ شۇنداق شۈبھە ئىشنى قىلىپ، ئارقىدىن ھارام نەرسىنى قىلىپ ياكى ھارام نەرسىنى قىلىپ قېلىش نېمە ئۈچۈن قىلىپ قالىدۇ دېسە، بۇنىڭ سەۋەبى مۇنداق. ئاگا ئۇنىڭلار جەزمەن ئىنساننىڭكى بەدىنىدە باردۇر بىر پارچە گۆش بار. ھەر قانداق بىر ئىنساندا مانا بۇ گۆشتىن ئىبارەت بولغان ھېلىقى نەرسىچۇ بار. قاچانكى ياخشى بولسا، بۇ گۆش ياخشى بولىدۇ، بۇ گۆشنىڭكى، يەنى بۇ ئادەمنىڭكى جەسىتىنىڭ ھەممىسى نېمە بولىدۇ؟ مانا ياخشىچۇ بولىدۇ. جەسەتنىڭ ھەممىسى ياخشى بولىدۇ. يەنى بۇ نېمە؟ قەلب. قەلب بولغاندىن كېيىن ھەر قانداق ۋاقىتنىڭكى ئۆزىدە بىر ئادەمنىڭكى تېنىنىڭكى ساغلام بولۇشى ئۇ ئادەمنىڭ يۈرەكنىڭكى ساغلام بولۇشىغا باغلىق. چۈنكى ئۇ ئادەمنىڭكى يۈرىكى ساغلام بولسا، مانا بۇ شۇ ئادەمنىڭكى باشقا ئەزالىرىنىڭكى ھەممىسىنىڭكى يەپ يەيدىغان غىزالىنىش مانا ئوزۇقى نەدىن كېلىدۇ؟ يۈرەكتىن مۇشۇ قاننى يەتكۈزۈپ بېرىش ئارقىلىق، 1 مىنۇتتا نەچچە قېتىم سوقۇش ئارقىلىق يۈرەكنىڭكى ئۆزىنى بەدىنىمىزنىڭكى ھەممە يېرىگە ئاشۇ چوڭ كىچىك قىل تومۇر ئارقىلىق ئاشۇ يەرگە غىزانى، يەنى يېمەكنى شۇ يەتكۈزۈپ بېرىدۇ. بۇ نېمىگە باغلىق؟ يۈرەكنىڭكى ساغلام ھەرىكەت قىلىشقا باغلىق. ئەگەر يۈرەكنىڭكى ئۆزى بىرەر بىر يېرى ئىشلىمىسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قاننى ئاشۇ يەرگە يەتكۈزۈپ بېرىش ئارقىلىق، ئاشۇ، يەنى ئاشقازاندىن ئالغان قاننىڭكى ئۆزىنى ئۇ يەرگە يەتكۈزۈپ بېرىشتىن ئىبارەت بولغان ئۇ نەرسىچۇ بولمايدۇ. بولمىغاندىكىن، ئاندىكى يەتمىگەندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ قان، ئۇ ئەزانىڭكى ئۆزى ئۇ يەردە چاتاق چىقىدۇ، شۇنىڭ بىلەن كېسەل بولىدىغان گەپ. بۇ دەيدۇ ئەمدى. قاچانكى بۇزۇلسا بۇ گۆش، مانا بۇزۇلىدۇ بەدەن، بەدەننىڭ جەسەت، جەسەتنىڭ ھەممىسى، يەنى بەدەن، بەدەننىڭ ھەممىسى نېمە قىلىدۇ؟ بۇزۇلىدۇ دەيدۇ ئەمدى. ئاگاھ بولۇڭلار، جەزمەن ئۇ نېمىدۇر؟ قەلبتۇر. ئانداق بولغاندىن كېيىن، مانا قەلبنىڭكى ئاشۇ ياخشى بولۇشى، ئۇ ئادەمنىڭكى بەدىنىنىڭكى ياخشى بولۇشىغا باغلىق. قەلبنىڭكى ئۆزى ساغلام بولماي، يۈرەكنىڭكى ئۆزى، مانا ئاشۇنداق كېسەل، ئاشۇنداق بولغان بولسا، ئۇ ئادەمنىڭكى كېسەل بولۇشنىڭكى نېمىسى بولغان بولىدۇ؟ ساغلىمىچۇ بولغان بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مۇشۇ ھالال بولمىغان نەرسىنى، ھارام بولغان نەرسىنى قىلىش، مانا شۇ بىر نەرسىنى قىلىشنىڭكى ئۆزى بۇ ئادەمنىڭكى قەلبىنىڭكى كېسەل ئىكەنلىكىنىڭ نېمىسى ئۇ؟ بەلگىسى. كېسەل بولغاندىن كېيىن، مانا ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئۇ ھارامنى قىلىدىغان، ھالالنى قىلمايدىغان ئاشۇنداق ئىش بولۇش ئارقىلىق، مانا بۇ ئادەمنىڭكى ئەمىلىمۇ قەلبى كېسەل بولغاندىن كېيىن، ھارامنى يەيدىغان، ھارامنى تىجارەت قىلىدىغان، مۇشۇنداق خاتا ئىشنى قىلىدىغان، مۇشۇنداق پىتنە، پاسات، بۆھتان ئىشنى قىلىدىغان ئىشچۇ بولىدۇ. مانا ئەڭ ئاساس نېمە ئۇ؟ قەلبىگە باغلىق. مانا ھازىرقى كۈننىڭكى ئۆزىدە مۇشۇنچىۋالا ھارام ئىشنىڭكى جىق بولۇپ كېتىشى، مۇشۇنداق بولا خاتا ئىشنىڭ جىق بولۇپ كېتىشى نېمىدىن بولدى؟ شۇ ئادەمنىڭكى قەلبىنىڭكى كېسەل ئىكەنلىكى. يەنى روھىي، مەنىۋى بولغان ئاش قەلبىنىڭكى ئاساس، مانا ئۇ كېسەل بولغانلىقىنىڭ سەۋەبىدىن ھالال بىلەن ھارامنى پەرق ئېتەلمەيدىغان، مانا ئوچۇق ھارام تۇرسا ئۇنى قىلىدىغان، ھەم شۈبھە تۇرسىمۇ ئۇ ھېچنېمە بولمايدۇ دەپ قىلىدىغان مۇشۇنداق ئىشلارچۇ، شۇ ئادەمنىڭكى مەنىۋى قەلبى بولغان، مانا بۇنىڭدىن نېمە ئۇ؟ بۇنىڭدىنچۇ چىقىدۇ. بۇ قەلبنىڭكى ئۆزى كېسەل بولغاندىن كېيىن ئاشەدىن چىقىپ ھارام بىلەن كارى يوق، پۇلنى تاپسام بولىدۇ، ئالداپ، سوقۇپ، ئاشۇنداق يالغان گەپ قىلىپ، ۋەدىسى تۇرماي، مانا بۇ ئىشنىچۇ قىلىدۇ. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا مۇشۇ ھەدىسنىڭكى ئۆزىدە 1400 يىلدىن ياقى بۇ ھەدىس بار. ھەم تەرجىمە قىلىپ ئوقۇۋاتىدۇ، ھەم تەبلىغ قىلىنىۋاتىدۇ. بۇنى ئىزاھاتى ناھايىتى جىق مەنە بۇ. چۈنكى بەزى ئۆلىمالىرىمىزنىڭ دېيىشىچە، بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسلىرىنىڭكى ئىچىدىن ئۈچ دانە ھەدىسى بار. شۇ ھەدىس بىزنىڭ دىنىمىزنىڭ ئاساسىي مانا تەلىماتىنى ئۆز ئىچىگە ئالغان دەپ، ئۇنىڭكى بىرسى مانا نومان ئىبنى بەشىر رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ھەدىسىنى شۇ ئوتتۇرىغا قويىدۇ. يەنە بىرسى ئىننەمەل ئەمالۇ بىننىيات. يەنە بىرسى ئاندىن كېيىن مىن ھۇسنى ئىسلامىل مەرئى ما لا يەنى دېگەن مۇشۇ مەزمۇندىكى ئۈچ دانە ھەدىس شۇ يېتىدۇ دەيدۇ. قالغان ھەدىسنىڭ ھەممىسى مۇشۇ ئۈچىنىڭ ئىچىگە شۇ كىرىدۇ دەپ ئاشتاقچۇ بەكىتىدۇ. ئانداق بولغاندىن كېيىن مەن بۇ ھەدىس ناھايىتى بەك نېمە ئۇ؟ مۇھىم. بىزنىڭكى ھازىر قىلغان دۇئايىمىزنىڭ ئىجابەت بولماسلىقى، ھازىر قىلىۋاتقان ناماز ۋە باشقا ئىبادەتلىرىمىز مەقبۇل بولماسلىقى، شۇنداق يىغلاپ قىلىمىز، ئۆيىمىزدە قىلىمىز، جامائەت بار يەردە قىلىمىز، توپلىشىپ قىلىمىز، يەككە يېگانە ھالەتتە قىلىمىز. شۇنداق زۇلۇم كۈندىن كۈنگە ئەۋج ئېلىۋاتىدۇ. نېمە ئۈچۈن قوبۇل بولمايدۇ؟ نېمە ئۈچۈن؟ ھازىر بىر ئادەمنىڭكى مەن مۇسۇلمان دېسە، ناماز ۋە زاكات ياكى روزا تۇتۇپ قويۇش، ئۇ بىر زادى قىلمىسا بولمايدىغان گەپ. ھازىر بىر مۆمىننىڭكى مۇسۇلمان ئىكەنلىكىنىڭكى ئەڭ ئاساسىي نېمىسى مۇئامىلە قالاقلىق ئەمدى. ئەخلاق. رافى ئىبن خەدىج رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئۇ رافى، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئىتنىڭكى پۇلى پاسكىنىدۇر، يەنى ھارامدۇر، دەيدۇ. ئەمدى ئىتنىڭكى، بۇ يەردە ئىتنىڭكى ئۆزى، بۇ نېمە، ئۇ پاسكا ھارام قىلغان نەرسە. ئانداق بولغاندىكىن بۇ ئىتنىڭكى ئۆزىنى ئۇ ئادەمگە ئېھتىياجى يوق. ئۇ ئادەمنىڭكى ئۆيىنى قوغدايدىغان ياكى مال مۈلكىنى قوغدايدىغان، قوينى قوغدايدىغان ئۇنداق بىر نېمە ئەمەس، ئۇ ئىت ئەمەس. بىكاردىن بىكار ھازىرقى دەۋرنىڭكى مەدەنىيەت سىمۋولى دەپ كۆرسىتىۋاتقان، ھەر بىر ئادەم مانا مەدەنىيەتلىك بولسا ئىت باقىدىغان ئۆيدە، ھەتتا بىر ئەمەس، بىر قانچە ئىتنى بېقىۋېلىپ، ئۆزىنىڭ بالىسىنى يا پەرزەنتىنى باقماي، مانا مۇشۇنداق قىلىدىغان ئىشچۇ بولۇپ كەتتى. مانا مۇشۇنداق ئىشنى قىلىشنىڭ ئۆزى. ئەمما زۆرۈر بولۇپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئايەتتىن دېگىنىمىزدەك، ياكى ئۇ ئادەمنىڭكى مانا ئۆيىنى باقىدۇ، قويلىرىنى باقىدۇ، مەسىلەن، ياكى بولمايدۇ ھازىرقىدەك، مەسىلەن، جىنايەتچىلەرنى تېپىش ۋە ھاكازا ئىشلىرىگە ئۇ چاغدا ئېھتىياجى بار. ئۇ چاغدا ئۆزى بۇنىڭ ئىچىگە كىرمەيدۇ. بىكاردىن بىكار ئىتنى بېقىشنىڭكى ئۆزى مانا شۇ ئارقىلىق قان تىجارەتنىڭكى كەلگەن پۇل، ئۇ نېمىدۇر؟ ئۇ ھارامدۇر. مانا ھارام بۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن مەھرۇل بەغىيى. زىنا قىلغان پاھىشىنىڭكى پۇلى نېمىدۇر؟ ھارامدۇر. ئەمدى بەغا يەبغى دەيدۇ، بەغىيۇن پەئىلۇن مەنىسىدە. بۇ تاجاۋۇز قىلدى دېگەن گەپ، ئۆتۈپ كەتتى دېگەن گەپ، چەكتىن ئۆتۈپ كەتتى دېگەن گەپ. يەنى بىر ئايالنىڭ ئۆزىنىڭكى ئىپپىتىنى ساقلاپ، مانا ئۆزىنىڭكى دائىرىسى بويىچە، مانا قانۇنلۇق، يوللۇق بويىچە بىر ئەرگە تېگىپ، شۇ ئارقىلىق ئۇ ئايال ئۆزىنىڭكى ئىپپىتىنى ساقلاش ئۆزىنىڭكى دائىرىسىنىڭ ئىچىدە بولىدۇ. مىلك دائىرىسىنىڭ ئىچىدە قىلماي، ئۇ ئادەم مانا ئالدىم تەگدىم دېگەن شەرئىي ئەھكام بويىچە نىكاھ قىلماي تۇرۇپ، بۇ ئادەم مانا ئۇ ئايالنىڭكى ئۆزى ئاشۇنداق مانا زىناچۇ ئىشنى قىپتۇ. ياقا مېنىڭ بەندەم، مېنىڭ نېمەم ئۇ بەدىنىم. مەن ئۆزۈمنىڭ ئىشى. قانداق قىلسام مەيلى دەپ، مانا ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدەك، مانا بۇنىڭكى ئۆزىمۇ بىر تىجارەت شەكلىدە كەسىپ ئايلىنىپ كەتكەن. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق تاپقان پۇلنىڭكى ئۆزى نېمىدۇر؟ ئۇ ھارامدۇر. ۋە كەسبۇل ھىجامى خەبىسۇن. يەنە ھىجامەت قىلىشتىكى تاپقان كەسىپ ئۇمۇ نېمىدۇر ئۇ؟ ئۇمۇ ھارامدۇر دەيدۇ. بۇ يەردە ئەمدى ھىجامەت قىلىش. ئەسلى ھىجامەت قىلىشتىكى ئۆزى شۇ ۋاقىتتىكى ئۆزىدە ئەڭ تۆۋەن نېمە دەپ ئاتىلىدىكەن؟ كەسىپ دەپ ئاتىلىدىكەن. بۇنىڭدىن كەلگەن پۇلنىڭكى ئۆزى بىر مۇئمىن مۇسۇلمان تۇرۇپ، بۇ ئادەم ئۆزىنىڭكى ۋۇجۇدىدىكى ئىماننى ئۆزىنى ھاقارەتلەپ، كەمسىتىپ، خەقنىڭكى ئوت قېشىغا بېرىپ ئاشۇنداق قاننى شوراپ، مانا ئاشۇنداق ئۇ يېرىم بۇنداق قىلىشنىڭ ئۆزى، يەنى بۇ ئادەمگە نىسبەتەن توغرىچۇ ئەمەس. مېنىڭ ۋۇجۇدۇمدا ئىمان بار دېگەن ئادەمگە نىسبەتەن. مانا بۇ ئېتىبار بىلەن شۇڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇ پەس ھۈنەرنى قىلغان، بولۇپمۇ مۇئمىن مۇسۇلمانلار دەۋاتقان كىشىلەرنىڭكى مۇشۇ ھىجامەت قىلىش دېگەنىدەك ۋە ئۇنىڭدىن باشقا پەس، خار كۆرۈلىدىغان بىر ئىشنى قىلىش ئارقىلىق تاپقان پۇلنىڭكى ئۆزى ئوبدانچۇ ئەمەس. ئەمما مۇئمىن مۇسۇلمان بولغاندىن كېيىن، ئۇنىڭكى ۋۇجۇدىدا ئىمان بولغاندىن كېيىن، قىلغان ئىشنىڭ ئۆزىمۇ مانا ناھايىتى ئىززەتلىك، ئابرۇيلۇق، مانا يۇقىرى دەرىجىدىكى ئىشچۇ بولۇشى كېرەك. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن تاپقان پۇلىمىز مانا ھەقىقىي ئىمانىمىزغا، مانا ئىسلامىمىزغا لايىقچۇ بولىدۇ. بولمىسىچۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن مۇسۇلمان دەپ، ھەتتاكى مەن ئەھلى ئىلمى دەپ قويۇپ، ئۇ چاغ دۇنيانىڭ ئىشىنى ئۇقالماي، خەقنىڭكى ئالدىغا بېرىپ، ئاشۇنداق تازىلىق قىلىش ۋە ھاكازا بۇ ئىشنى قىلىپ، خارلىنىش ئارقىلىق قىلىشنىڭكى ئۆزى بۇ توغرا ئەمەس. ئەمما بۇ كەسىپ توغرا. ئۇ ھېلىقى نېمە ئەمەس. ئەمما بىر ئىمانى بار كىشىگە نىسبەتەن، يەنى ئىسلامىي دۆلەت، ئىسلامىي دۆلەتكە نىسبەتەن مانا ئۇنداق ئىشلارنىڭكى ئۆزى كىم قىلىدۇ؟ مۇسۇلمانلار قىلمايدۇ. ئۇ خالا تازىلايدىغان، يول تازىلايدىغان، بۇنداق بىر پەس ئىشلارنىڭكى ئۆزىنى مۇسۇلمانلار قىلمايدۇ. شۇ تارىختىن بۇيان شۇ. ھازىر قانداق قىلىۋاتىدۇ مۇسۇلمانلارنىڭ ئۆزى؟ مەن كاپىر يۇرتىغا ھىجرەت قىلدىم دەپ ياكى ئۇ ئىشلار بولدۇم دەپ مۇشۇ ئىشنى قىلغانلار چوپ بار ئەمدى. ۋە ئەبى مەسئۇدىل ئەنسارى رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم توستى ئىتنىڭ پۇلىدىن. ئىتنى تىجارەت قىلىش ئارقىلىق، مانا قوي كالىدەك، مانا سېتىش ئارقىلىق تاپقان پۇلنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ھارام. بۇ بولمايدۇ. ئەمما ئۇ پۇلنىڭ ئايەتتە دېگەندەك، ئەگەر زۆرۈر بولۇپ قالغان بولسا ئىتنىڭكى ئۆزى، مەسىلەن، ئۇنى باقمىسا بولمايدىكەن. بۇ ئارقىلىق ئۇنىڭدىن كەلگەن پۇل بولغان بولسا، ئۇ دۇرۇس. يەنە بىرسى ئاندىن كېيىن زىنا، پاھىشۋاز ئايالنىڭكى تاپقان مەھرى دەيدۇ، مەھرى دېگەن بۇ، نېمە دەيمىز، ھەققى دېگەن گەپ ئەنە. مانا زىنا قىلىش ئارقىلىق يا يېرىم سائەت يا 1 سائەتلىك مانا ئۆزىنىڭكى ئاشۇ نەرسىنى سېتىش ئارقىلىق كەلگەن پۇلنىڭكى ئۆزى نېمە بولىدۇ؟ مەھرى بولىدۇ. يەنى تويلۇق دەيمىزغۇ ئەمدى. يەنى بۇ، يەنى تاپقان پۇلى، يەنى ئەجرىسى. بۇ نېمە ئۇ؟ ھارام. يەنە بىرسى ئاندىكى كاھىننىڭكى نېمىسى، تاپقان پۇلى نېمىدۇر؟ ئۇ ھارامدۇر. خۇلۋان دېگەن ئەمدى خۇلۇدىن چىققان گەپ، تاتلىق دېگەن گەپ. يەنى كاھىننىڭكى، رامبالنىڭكى، قارا كىتابنىڭكى، باخشىنىڭكى، داخاننىڭكى شۇ ئارقىلىق تاپقان پۇلنىڭكى ئۆزى، بۇ نېمىدۇر ئۇ؟ ئۆزىگە نىسبەتەن ناھايىتى تاتلىق تېتىيدۇ ئەمدى ئۇ. تاتلىق تاتىغاندىن كېيىن بۇ ئېتىبارى بىلەن ئۇ ئىشنى قىلىدۇ. قىلغاندىن كېيىن مۇشۇ ئارقىلىق كەلگەن، تاپقان پۇلنىڭكى ئۆزى، بۇ نېمىدۇر ئۇ؟ ھارامدۇر. مانا مۇشۇ شەكىلدە ئالغان قارا كىتاب، داخان، مۇشۇ، مانا ئىسسىق سوغۇقنى قىلىدىغان، مۇشۇنداق جادۇگەرلىك قىلىدىغان دېگەنلىدەك ھەر خىل قەرت، يەنى ھازىرقى دەۋرنىڭ ئۆزى كارت، قەرت دەيمىز. يەنى ھەر خىل مانا شۇ ئىنتېرنېتتا ۋە ھاكازا مۇشۇنداق ئوينايدىغان بىر نەرسە شۇ بار. مانا مۇشۇ قىلىش ئارقىلىق تاپقان پۇلنىڭكى ئۆزى نېمە بولىدۇ؟ ئۇ ھارام بولىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى بۇنى؟ ھارامچۇ دېدى. ئۇنداق بولغاندىن كېيىن بىز مۇئمىن مۇسۇلمان بولغاندىن كېيىن بۇنداق بىر كەسىپنىچۇ قىلماسلىقىمىزچۇ كېرەك. يەنە ئەبۇ جۇھەيفە، ئەبۇ جۇھەيفە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. مانا شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم توستى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاننىڭكى پۇلىدىن توستى. يەنى ئۇ ئادەمنىڭكى قاننى، قان تىجارەت قىلىش ئارقىلىق تاپقان پۇلنىڭكى ئۆزىدىن نېمە قىلدى؟ توستىكى، بۇ قان تېپىش ئارقىلىق، قاننى تىجارەت قىلىش ئارقىلىق، قاننى سېتىش ئارقىلىق. مانا قاننى ئۆزى بەدىنى قاننى سېتىپتۇ. ياكى ئىككىنچى بىر ئادەمنىڭكى قانىنى ئۇ يەر بۇ يەرگە ئاپىرىپ سېتىپتۇ. مانا سېتىشنىڭكى ئۆزى ئىسلام دىنىمىزدا بۇ نېمە ئۇ؟ ھارام. بۇ قەتئىي بولمايدۇ. مانا شۇ قاتاردا ئىنساننىڭكى ھەر قانداق بىر ئەزاسىنى، ئىنساننىڭ مەيلى چېچى بولسۇن، مەيلى ھەر قانداق بىر تۈكى بولسۇن، ھەر قانداق بىر تىرماق بولسۇن، شۇنداق بىر نەرسىنىڭكى ئۆزىنى سېتىش ئىسلام دىنىمىزدا ھارام. ئوپئوچۇق توڭگۇز گۆشىنى يېگەن بىلەن ئوخشاش. بۆرىگىمنى ساتىتىم، بۆرىگىمنى ساتىمەن دېيىش مانا خىجىل بولماي، ئۆزى قىلسىغۇ مەخپىي قىلسا بىر گەپ. جامائەتنىڭكى ئوتتۇرىسىغا ئاشۇنداق دەيدىغان، كىچىككىنە بىر تۇرمۇشنىڭكى نېمىسىگە چىدىيالماي، مۇشۇنداق ئوپئوچۇق ھارام نەرسە مەن قىلىمەن دەيدىغان، مەن مۇئمىن دەپ داۋا قىلغان ئادەملەرنى كۆرۈۋاتىمىز. بۇ قەتئىي نېمە ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. يەنە بىرسى ئاندىن كېيىن ئىتنىڭكى گۆشى ھارام. بۇنىڭدىن توستى. يەنە بىرسى ئاندىن كېيىن بەغىينى كەسىپ قىلىش. يەنى پاھىشۋازلىقنى كەسىپ قىلىش ئارقىلىق مانا تاپقان پۇل. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ھەدىسنى نېمە ئۈچۈن ئۇنداق دەيدۇ دېسە، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم پەيغەمبەر بولۇشنىڭكى ئالدىدا ھازىرقى دەۋرىمىزدىكىدەك ئاشۇنداق مانا پاھىشۋازلىقنىڭكى رەسمىي كەسىپ قىلىش ئارقىلىق مانا تىجارەت يولىچۇ بولغان. شۇ چاغنىڭ ئۆزىدە، ئەنە، ئاياللار، مانا، بولۇپمۇ مۇشۇ قۇلدارنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى ئايال، قىز بالىلارنىڭكى ئاشۇ قۇلىنىڭكى ئۆزىنى، مانا، ئاشۇ، مانا، شۇ ئىشنى قىلىش ئارقىلىق پۇل تاپىدىغان، تىجارەت قىلىدىغان ئىشچۇ ئەۋج ئېلىپ كەتكەن. ئومۇملاشقان. شۇنىڭ بىلەن ئاللا تائالا بۇ زىنانىڭكى ئۆزى نېمە قىلدى؟ ئۇنى ھارام قىلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ گەپنى دېيىشى شۇ. ئەمما بىزنىڭكى ئىسلام دۇنيامىزدا ئۇنداق بىر ئىش يوق. ئۇنداق بىر ئىش يوق. ۋە يەنە لەنەت قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىبانى يېگۈچىگە، ئۆسۈمنى يېگۈچىگە، جازانى يېگۈچىگە. مانا، لەئەنە ئاكىلەر رىبا. ئاكىلەر دېگەن ئۇنىڭكى لەئەنەنىڭكى مەپئۇلى. ئاكىلەر رىبا. مانا رىبا دېگەن ئاكىلە ئىسىم پائىل، ئۇنىڭكى رىبا دېگەن ئۇنىڭ مەپئۇلى. مەپئۇلىغا نېمە؟ ئىزاپەت. رىبانى يېگۈچىگە. يەنى رىبانى بىر ئادەم يا ئۆزى رىبا قىلىپ يەپتۇ، يا ئىككىنچى بىر ئادەمنىڭ ئۆسۈمى باركەن، ئۇنى نېمە قىلىپ تۇرۇپ نېمە قىپتۇ؟ يەپتۇ. يېگەن بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئادەم نېمە دېدى؟ مەلئۇن دېدى. يەنى ئۇ مەلئۇنكى، ئاللا تائالانىڭكى رەھمىتىدىن يىراق بولغان دۇنيا ۋە ئاخىرەتتە. مانا ئاللا تائالانىڭكى رەھمىتىدىن يىراق بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزى دوزاخقا كىرىدۇ دېگەن. دوزاخ بولسۇن دېگەن گەپ. دوزاخ بولىدۇ بۇ دېگەن گەپ. ۋە يەنە رىبانى يېگۈزگۈچىگە. يېگۈچى بىر گەپ، يېگۈزگۈچى بىر گەپ. يېگۈزگۈچى قانداق قىپتۇ؟ مەن ئۆزۈم رىبانى يېمىسەممۇ، بانكىدا پۇلۇمنى قويۇپ قويسام، ئەمدى بانكا بەزى بۇ يەر نېمە بانكا، مانا ئۆسۈم بانكىسى. مانا پۇلنى قويغاندىن كېيىن ئۇنىڭ ئۆسۈم كېلىدۇ. مانا ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئۆسۈم كەلمەيدىغان ئاشۇنداق بىر ياخشى بانكىلارمۇ بار. ئۇ بانكىغا قويمىسا، ئۇ يەر بۇ يەردە قويسىمۇ بولىدۇ ئەمدى. بىر ساقلاش ئىمكانى بار. ئۇنداق قىلماي بانكا قويۇش ئارقىلىق مانا ئۇ ئادەم نېمە قىپتۇ؟ شۇ ئۆسۈمنى يېيىشكە ئۇ ئادەم سەۋەبچى بوپتۇ. يەنى ئۇ ئادەم ئۇ پۇلنى قويغان ئۆسۈم كەلدى، مەن يېيەلمىگەن بولسام ھەق بېرىۋالسام بولىدۇ دەپ ئولتۇرۇپ، مانا مۇشۇنداق يېگۈزگۈچى ئادەمگىمۇ، رىبانى ئىككىنچى بىر ئادەم يېگۈزگۈچىمۇ ئاللا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ لەنەتچۇ قىلدى. يەنە بىرسى ئاندىن كېيىن ۋاشىمەت. مانا ئۇ ئادەم مانا، ئانداق بىر ۋاشىمەتكە لەنەت قىلدى. يەنى ئۆزىنىڭ بەدىنىگە ئاشۇنداق مەڭ بىر نەرسە چەكتۈرگەن ئاياللارغىمۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە قىلدى؟ لەنەت قىلدى. يەنى ئاللا تائالا ئۇ ئادەمگە چىرايلىق، ئۇ ئايالنىڭ ئۆزىگە چىرايلىق بىر بەدەن بەرسە، ئۇ بەدەن بەرگەندىن كېيىن ئۇنىڭغا ئاشۇنداق بىر نەرسە چەكتۈرۈپ، يەنى بۇرۇنقى دەۋرىمىزدە ھوسما دەيتتۇققۇ، ھوسمىنى مۇنداق بەدەننىڭ ئىچىگە كالپۇكقا، قاشقا ياكى بۇرنىغا ئاشۇنداق قىلىدىغان بىر ئىشلار بارتى يا. بولۇپمۇ ئەرەبلەرنىڭكى دەۋر، ئەرەبلەردە ناھايىتى جىقكەن. مۇشۇ كالپۇكلىرىغا سەتلىشىپ، مۇشۇ قوللىرىغا ئىچىگە مۇشۇنداق بىر نەرسە قىلىش ئارقىلىق ئاشۇنداق يىڭنە تىقىپ، ئۇنىڭكى ئىچىگە نېمە قىلىدىغان ئىش ئەمدى بۇ. ۋەشمە دېگەن. ۋەشمە دېگەن شۇ. مانا شۇ قىلغان ئاياللارغا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ لەنەت قىلدى. ئۇنى قەتئىي قىلىشقىچۇ بولمايدۇ. يەنە بىر زامانىكى مۇستەۋشىمەتى. شۇ مەڭ قويۇشنىڭكى شۇ ھېلىقى، شۇ ۋاشىمەت دېگەن ئۆزى قىلدۇرغان. يەنى ئۆزى ئايال ئىختىيار قىلىپ، ئاشۇ ئادەمنى قەشقەر قىلدۇرۇپتۇ. ۋاي مۇستەۋشىمەت دېگەن ئۇنىچۇ مەن قىلىمەن. ئاشۇ مەڭ قويىدىغان بەدىنىگە ئۇ يەر بۇ يەرگە يېجىپ، ئاشۇنداق قىلىدىغان ئىشنى مەن قىلىمەن دەپ ئاشۇنداق نېمە قىپتۇ؟ مەن ئۇ ئىشنى ئۇ ئادەم كەسىپ قىپتۇ. قىلسا، بۇنىڭغىمۇ ئاللا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ لەنەت دېدى. ئۇنداق بولغاندىكىن بىز ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە، ئەر بولسۇن، قىز بولسۇن، قىزلار بولسۇن، بىزنىڭكى بەدىنىمىزگە، مانا ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە بىر ھېلىقى مەدەنىيەت ياكى بىر نېمىنىڭ سىمۋولى دەپ قىلىپ كەتتى ھازىر. پاسكىنا، ناچارلارنىڭ بىر سىمۋولى بولدى. مانا بەدىنىمىزگە مۇشۇ شەكىلدىكى ھەر قانداق بىر نەرسىنى مۇشۇنداق چېكىش. ئۇ نەرسىنىڭكى ئۆزىنى بەدىنىمىزگە توختىتىش. مانا ئۇ بەدىنىمىزگە گۈل چىقىرىپ، ھاكازا ئۇ يەر بۇ يەر قىلىشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ھارام. بۇنى قەتئىي قىلىشقىچۇ بولمايدۇ. مانا بۇ قىلىش ئارقىلىق تاپقان پۇلنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ھارامچۇ بولىدۇ. جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن جابىر ئاڭلىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ، پەتھى يىلى، يەنى ھىجرەتنىڭ 8-كۈنى ئىكەن، مەككىنى پەتھى قىلغان يىلى پەيغەمبەر شۇنداق دەيدىكى، پەيغەمبەر مەككىدە ئىدى. جەزمەن ئاللا، ئاللانىڭ رەسۇلى مانا ھاراقنى ئېلىپ سېتىشنى ھارام قىلدى. ئۆزى ئۆلۈپ قالغان نەرسىنى ئېلىپ سېتىش، توڭگۇزنى سېتىش ۋە بۇتلارنى سېتىشنىڭكى ئۆزىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يەنى ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەر ئىككىلىسى نېمە قىلدى؟ بۇنى ھارامچۇ قىلدى. دەپ، مانا بۇ گەپنىڭكى ئۆزىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ھاياتىنىڭ ئاخىرىدىچۇ دېدى. ئۇنداق بولغاندىكىن بۇ توغرىلىق ھېچقانداق مەنسۇخ ياكى ئۇ مىكى-مىكى گەپچۇ يوق. ئۇنداق بولغاندىكىن ھاراقنى ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ساتسا بۇ قەتئىي ھارام. شۇڭا ئىسلام دىنىمىزدا ھاراق سېتىپ قىلغان تىجارەتنى ئۇ ئادەمنىڭ مۈلكى دېمەيدۇ. ھاراق سېتىپ تاپقان پۇلنىڭكى ئۆزى ئۇ ھاراقنىڭكى ئۆزىنى مال دېمەيدۇ ئىسلام دىنىمىزدا. بۇ قىلغان ئىشنىڭكى ئۆزى ھەم تىجارەت دېمەيدۇ. مانا ئۆزى ئۆلۈپ قالغان نەرسىلەر بار. مانا ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە، يەنى بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە بولسىمۇ، بۇ قەتئىي نېمە ئەمەس، ئۇ ھالال ئەمەس. ئەمما ئۆزى ئۆلۈپ قالغان نەرسىنىڭكى تېرىسى، باشقا ھەدىس ئارقىلىق بۇ ئىستىسنا، بۇنىڭدىن پايدىلانساق بولىدۇ. ئەمما ئۆزى ئۆلۈپ قالغان نەرسىنىڭكى ئۆزىنىڭ ئىچكى ئەزاسى يا ۋە ھاكازا دەپ ئۇنى سېتىشقىچۇ بولمايدۇ. ئەمدى بۇت، سەنەم، ئەسنام دەيدۇ، بۇت. مانا بۇتنىڭ تىجارىتىنى قىلىش ئارقىلىق، مانا ئۇنى سېتىشقىچۇ قەتئىي بولمايدۇ. ئەمدى ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە بۇرۇنقى دەۋردەك رەسمىي ماۋۇ خۇدا دەيدىغان بۇت بولمىسۇن، بۇتنىڭكى شەكىللىرى ھازىر ئەۋج ئالدى. ئۇ قاۋۇ، مەسىلەن، قوچاق. قوچاق بىر شەكىلدىكى ئىشنىڭكى ئۆزى. مانا بۇ نېمە؟ مۇشتەبىھ. بىر تەرەپكە قارىساق، بالىمىز ئوينايدۇ. ھە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ نېمە دۇرۇس. يەنە بىر تەرەپكە قارىساق، يەنە بىر بۇتنىڭكى نېمىسى ئاشۇ شەكىلگە ئوخشىغان. ئانداق ئۇنى بۇ ئېتىبار بىلەن مۇشتەبىھ ئىشلارچۇ بولىدۇ. ئەمدى بۇنىڭدا كىچىك بالىلارنىڭكى رەسمىي ئوينايدىغان مۇنداق بىر شەكىل بولغان بولسا، ئۇنى ئەمدى ئاپىرىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھۇمۇ مانا ئۆزىنىڭكى ئاشۇ ئات شەكلىدىكى بىر قوچىقى باركەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى ئوينىغان ۋاقتىدا، «يا ئائىشە، بۇ نېمە؟» دەپ چاقچاق قىلىپ ئاشتاق دەپتىكەن. مانا بۇ ئېتىبار بىلەن ئەگەر ئاشتاق قىلىپ قالغان بولسا، ئۇ دۇرۇس، ئويۇنچۇق بىر شەكىلدە. ئەمما ئۇنىڭكى باشقا بىر شەكىلدە، مەسىلەن، ھەر قانداق مۇشۇ بۇتقا ئاساس بولغان، مانا بىر دىننىڭكى سىمۋولى قىلىۋاتقان بىر نەرسىنىڭ ئۆزىنى، مانا بۇنىڭ تىجارىتىنى مۇئمىن مۇسۇلمان بولغان ئادەملەرنىڭ قىلىشى شۇ قەتئىي دۇرۇس ئەمەس. مەسىلەن، بۇتنى ياكى ئۇنداق بۇت ياكى بىر بۇنداق بىر نەرسە ئۆيگە ئاپىرىپ ئۇنداق، سۈس، يەنى ئۇنى زىننەتلەش ئارقىلىق قىلىپ قويغان بىر نەرسە بار. بۇ نېمە بولمايدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولمايدۇ. ئاندىن كېيىن دېيىلدى، يا رەسۇلاللا، ئەرەئەيتە شۇھۇمەل مەيتەتى. خەۋەر بەرسىلە، يا رەسۇلاللا، مانا ئۆزى ئۆلۈپ قالغان نەرسىنىڭكى ئىچكى يېغىنى بىزگە خەۋەر بەرسىلە. جەزمەن شەن مانا ياغلىنىدۇ. بۇ ئۆزى ئۆلۈپ قالغان نەرسىنىڭكى ئىچكى يېغى بىلەن كېمىلەرنى. كېمىنى نېمە قىلىمىز؟ ياغلايمىز. ۋە ئۇنىڭ بىلەن تېرىلەرنى نېمە قىلىنىدۇ؟ ياغلىنىدۇ. ۋە ئۇنىڭ بىلەن ئىنسانلار ئۆزى نېمە قىلىدۇ؟ ئىچكى ياغدىن چىراغ قىلىدۇ. يەنى ئۇ چاغنىڭ ئۆزىدە ھازىرقىدەك ئۇنداق، ئېلېكتر نېمە يوق. يەنى ئاشۇ ياغنى ئېرىتىش ئارقىلىق ئۇ چاغنىڭ ئۆزىدە كىشىلەر ئۆزىنىڭ ئۆيلىرىگە نېمە قىلىدۇ؟ ياغ، نېمە قىلىدۇ؟ يەنى ئۇ، چىراغ قىلىدۇ. چىراغ قىلىپ بولغاندىن كېيىن بۇنى خەۋەر بەرسە، بۇنى قىلمىساقمۇ بولامدۇ؟ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ياق. قىلساڭ بولمايدۇ، ئۇ ھارام. دېدى، دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن، مانا ھارامنىڭكى ھەر قانداق بىر شەكىلدە ئىشلىتىدىغان نەرسىنىڭكى ئۆزى قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ گەپنى دەپ، قاتەلەللاھۇل يەھۇد، ئاللا تائالا يەھۇدلارنى ۋەيران قىلىۋەتسۇن. قانداق قىلدى بۇلار؟ جەزمەن ئاللا تائالا ئۇ ۋاقىتتاكى ھارام قىلىۋىدى شۇ ھېلىقى ئۈزۈلۈپ قالغان نەرسىنىڭ ئىچكى يېغىنى مانا ھارام قىلىۋىدى. مانا بۇلار ئۇنى نېمە قىلدى؟ ئېرىتتى. ئىچكى ياغنى مانا سىلىگە ھارام قىلدۇق دېگەندىن كېيىن، ئاللا ھارام قىلدىم دېگەندىن كېيىن، بۇلار ئاپىرىپ ئىچكى ياغنىڭكى ئۆزىنى مانا ئاشۇ پېتىم يېسەك بولمايدىكەن دەپ ئاپىرىپ يېلىشتۈرۈپ ئۆزى ئەقىلنى نېمە قىلىپ، ئاندىن كېيىن بۇنى ئىشىككە ئەكىرىپ ئېرىتىپ، ئېرىتىپ باشقا نەرسە قىلىش ئارقىلىق باشقا نەرسە قوشۇپ، مانا مۇشتاق قىلساق بولىدىغان ئوخشايدۇ دەپ مۇشتاق شۇ ئۆزگەرتىۋەتتى. شۇنىڭ بىلەن ئۇلار نېمە قىلدى؟ ئۇنىڭكى پۇلىنى يېدى ۋە ئۇنىڭكى، ئۇنى ساتتى، ئاندىن كېيىن ئۇنىڭ پۇلىنى يېدى. مانا بۇنى مۇشۇ ئىشنى قىلغان. ئاللا تائالا ئەسلى ئۇلارغا ئىچكى ياغنى ھارام قىلغان. ئىچكى ياغنى ھارام قىلسا، ئۇ چاغدا بىز يېسەك بولمايدىكەن دەپ باشقا نەرسە قىلساق بولىدىكەن. باشقا نەرسە مۇشۇنداق كېمىنى ياغلىساق ياكى ئۇ ئىش قىلساق، بۇ ئىش قىلساق بولىدىغۇ دەپ ئولتۇرۇپ، مانا مۇشۇنداق قىپتى. مانا ئاللا تائالا مانا بۇلارغىچۇ لەنەت قىلسۇن، بۇلارنى يوقىتىۋاتسۇن دەپ مۇشۇنداقچۇ دېگەنتى پەيغەمبەر. ئاندا بولغاندىكىن، مانا بۇ ئىسلام دىنىمىزدا ھارام قىلغان نەرسىنىڭكى ئۆزى ئەينەن ھارام قىلغان بولسا، ئۇنى سېتىش، يەنە بىر نەرسە ئۆزگەرتىش ئارقىلىق مانا قىلىشنىڭكى ئۆزى بۇ نېمە ئۇ؟ قەتئىي نېمە ئۇ؟ ھارام. يەنە ئۆمەر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: ئاللا تائالا يەھۇدىيلارنى ۋەيران قىلىۋاتسۇن. دۇئايبەت قىلىۋاتىدۇ. قانداق دېسە، ھارام قىلىنغان ئىدى ئۇلارغا ئىچكى ياغنى. يەنى ھايۋانلارنىڭ ئىچكى يېغىنى يېسەڭ بولمايدۇ دەپ ئۇلارغا ھارامتى. ھارام قىلغاندىن كېيىن ئۇلار بۇ ياغنىڭكى ئۆزىنى ئېرىتتى، ئۇنىڭدىكى بۇ ئېرىتكەن ياغنى نېمە قىلدى؟ ئۇلار مانا ساتتى. يېسەك بولمايدىكەن بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز بىۋاسىتە يېمىگەندىن كېيىن، ئۇنى ئاپىرىپ ئېرىتىلى، ئېرىتىپ باشقا نەرسە ئىشلىتىپ بۇ ئادەملەر، ئانداق بولغاندىن كېيىن بۇنى پۇلىسى يېسەكچۇ بولىدۇ ئۆزىمىز بىۋاسىتە يېمىگەندىن كېيىن دەپ، بۇنىڭغا ئاندىن كېيىن ئۆزگەرتىش كىرىش ئارقىلىق مانا ئاللانىڭ دىنىغا، ئاندىن كېيىن بۇنى نېمە قىلدى؟ مۇشۇنداق ئۆزگەرتىۋەتتى. ئۆزگەرتىۋاتقان بۇ خاتا ئىش قىلدى. مانا ئاللا تائالا بۇنى ۋەيران قىلىۋاتسۇن. سىلەر بۇنداق ئىشنى چۇ قىلماڭلار دېدى، دېدى. مانا مۇشۇنداق قىلىش، مانا بۇ نېمە ئۇ؟ يەھۇدىينىڭ قىلىقى. جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم توستى. مانا ئىتنىڭكى پۇلىدىن توستى ۋە سىننۇر، ئىتتىن كىچىك بولغان، يەنى ھېلىقى تىگىن دەيمىزما؟ ئاشۇ نەرسىنىڭكى ئۆزىنى، مانا كەنجى ھېلىقى ناھايىتى چىرايلىق پەنجاب، يەنى دەيمىز. يەنى ئاياللار ئۆزى چىرايلىق چاپان كىيىدىغان، ئەر كىشىلەر نېمە قىلغان. مانا مۇشۇ نەرسىنى دەيمىز سىننۇر. يەنى بۇ نەرسىنىڭكى ئۆزىنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى نېمە قىلدى، ئۇنىڭدىن توستى. ئۇ ئىشنى چۇ قىلماڭلار دېدى، دەيدۇ. ئانداق بولغاندىكىن بىز بۇنداق ھېلىقى ئىتنىڭكى ۋە ئۇنىڭدىن باشقا سىننۇر، سىننۇركى يەنى كەنجاب دەيمىزما؟ سىنجاب، سىنجاب. مانا سىنجابنىڭكى نەرسىنىڭكى ئۆزىنى سېتىشنىڭكى ئۆزى بۇ نېمە ئۇ؟ ھارام. چۈنكى سىنجابنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ھارام. ھارام بولغاندىكىن بۇ نەرسىنىڭكى تىجارەت قىلىشنىڭكى ئۆزى نېمە بولىدۇ؟ ھارام بولىدۇ. بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە سىنجابنىڭكى ئۆزىنى قانداق قىلىۋاتقانلىقىنى مانا شۇ كۆرۈۋاتىمىز ھەم ئاڭلاۋاتىمىز. تىرىك ھالەتتە ئاشۇ ھېلىقى تۈكىنىڭكى ئۆزى ناھايىتى چىرايلىق چىقىدۇ دەپ، تىرىك ھالەتتە ئاشۇنداق سويىدىغان، ئاشۇنداق قىينايدىغان ئەھۋاللارنى شۇ كۆرۈۋاتىمىز. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى بىلىپ نېمە قىلغان؟ بۇنى توسقان. ئۇنى چۇ قىلماڭلار دېگەن. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ئۇ ئەنەس. ھىجامەت قىلدى ئەبۇ تىيب. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە نېمە قىلىپ قويدى؟ ھىجامەتچۇ قىلىپ قويدى. ئەبۇ تىيب دېگەن بىر ئادەم باركەن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ھىجامەت قىپتىكەن. مانا بۇيرۇدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇ ئەبۇ تەيبە دېگەن ئادەمگە خورمىدىن بولغان بىر سانىچۇ بۇيرۇدى. بىر ماڭا ھىجامەت قىلىپ قويدى ماۋۇ قان ئېلىپ ماۋۇ ئادەم. ئانداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا سىز بىر چەرەك، يەنى 2.5-3 كىلو ئەتراپىدىكى مۇشۇ خورمىنى بېرىڭلار دەپ ئاشۇنىڭغا شەققىگە دەپچۇ بۇيرۇدى. ۋە بۇيرۇدى، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇ ئەبۇ تەيبىنىڭكى ئەھلىدىن شۇكى يەڭگىل قىلغايلار ئۇلار شۇ نېمىدىن، شۇ نېمىدىن، ئەبۇ تەيبتىن، ئۇ ئەبۇ تەيبنىڭكى نېمىسى خەراجىدىن. يەنى ئاشۇنىڭكى ھېلىقى ئالغان، ئاشۇ ھېلىقى مالدىن مانچىلىك قويسام مانچە پۇل ئالىمەن، مانچىلىك ھىجامەت قىلسام مانچە پۇل ئالىمەن دېگەن گەپنىڭكى ئۆزى يەڭگىل قىلسۇن بۇ ئادەملەر. ئەبۇ تەيبە ۋە ئۇنىڭكى ئادەملىرى مانا خەقنىڭكى قېنىنى ئېلىپ دوختۇرلۇق قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە يەڭگىل قىلسۇن، بەك قىممەتچۇ ئالمىسۇن دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە قىلغان؟ مانا مۇشتاقچۇ دېگەنتى دەيدۇ. ئەمدى يۇقىرىقى ھەدىس، مانا يۇقىرىقى ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ھىجامەتنىڭكى مانا ئىشىدىن، كەسىپتىن نېمە قىلدى؟ توستى دېدۇق. ئەمدى ئۇ ئىپتىدائىي ئىسلام بولغان بولسا، مانا ماچۇ كېيىنكى دەۋرنىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنداقچۇ ئۆزى ئەمەلىيىتى، سۆزى ئارقىلىق، ئەمەلىيىتى ئارقىلىق بۇ ئىشنىڭ دۇرۇس ئىكەنلىكىنى نېمە قىلغان؟ قىلغان. يەنى دېمەك، يەنى ئۇ يۇقىرىقى ھەدىسنىڭ ئۆزىدە مانا پەس ھۈنەر بولسىمۇ، لېكىن ئۇ رەسمىي كەسىپ قىلىش ئارقىلىق ھالال بىر نەرسە بولغان بولسا، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىس ئارقىلىق بۇ نېمە بولغان بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولغان بولىدۇ دېگەن گەپ ئەمدى. يەنى دېمەك، يۇقىرىقى ھەدىسنىڭكى ھۆكمىچۇ مەنسۇخ. ما ھەدىس نېمە ئۇ؟ مانا ئۇ ئۇنى نەسخ قىلدى دېگەنچۇ قارايمىز. ئاندا ئۇنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى ھىجامەت قىلدۇرۇپ، ئۇنىڭدىكى ئۇنىڭ پۇل بېرىپتۇ. نېمە دېمەك ئەمدى بۇ؟ يەنى ھالال دېگەن گەپ. ئەمما بۇ يەر شەرت قىپتۇ. بۇ ھىجامەت قىلىپ دوختۇرلۇق قىلغان كىشىنىڭكى ئۆزى كىشىلەردىن ھەق ئالغان ۋاقتىمىزدا جىقچۇ ئالمىغۇ، ئالمىسۇن، يەڭگىل ئالسۇن دەپتۇ. مانا بۇ دوختۇرلارنىڭكى شۇ ھېلىقى كەسىپنىڭكى ئۆزىنى جىق ئالىدىغان ئىش پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋرىدە باركەن. يەنى ھازىرمۇچۇ بار. چۈنكى بۇ دوختۇرلۇق ئىشنىڭكى ئۆزى ئۇ ئادەمنىڭكى، داۋالىغان ئادەمنىڭ ئۆزىنىڭكى بىۋاسىتە تاقاشقاندىكىن، بۇ ئادەم شۇ ئاغرىپ كېتىپ قالغاندىكىن، ھېچ ساقايمىغاندىكىن، ئۇنىڭغا قارىتا جىق پۇل بېرىدۇ، نېمە دېسە شۇنى. بۇنىڭدىن بۇ دوختۇرنىڭ ئۆزى بۇ نازۇك يەردىن ئۇنداق سۇيىئىستېمال قىلىپ، ئۇنداقچۇ، بۇنداقچۇ قىلمىسۇن دېمەكچى ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.